TV كمون دمس حفاشن راديوتات نومان زاران مس كبر بريزيدنت نكايدو قال متيق نجمر علينا هراي كبر بريزيدنت نقعنا بحدش عامد كلتشان 18 نسغاغرنا اب زوبانا خصوت زلو حيالو معبالتاتن متأثراتومن صلوؤمن نممزان عميق تنتاني زحتت سلازي اب نايلومي اغاطامي حيزنا قريبنا زلنا حطوتات أبوم زقنعو يوم كونو أبا قدستي زبيتاوي قدايا دما أبا زمزلو سومون كالمتي كنا كايد ينصبي كاينا مالتي سلازي ناب حطتاتنا كنسجر كبر بريزيدنت أبز حلفة سمون مدبر تلفزيون الجزيرة بتانكتاتن نفرتن استسنيو سراويت قبصن إماراتن أبساوة كمز عسكرو أقاوي حانيرا ازورزي كمزلو بزي زخون مصراي بحيالو معكنا زينا ناي عالم تدغاغيمي حدا مبقولن علامان نايزي ورزي انتايو اكل نايت نمود ناي جزيره ناي صلمه زمته ديو ويس كالي قاليدات هاتالو واجي انا ولاتي ورا كاب أبو دبي ملص كلنا بنفارت سميعين مجمر يا مالتي أجي أبتقند تحسطو خياتها تايو دايل كاني نكتة جوك ناي كلتشين 10 شوم منتنيت بلانا أبتقند تحسطو بوزح رستاتا زاميتكا هزربلو يكاليو انتايو تعلاما اقاطامنا يجزي بخمي كقلص يكال مستفلا ليو خال ابز زوبانا وي غدوانا نبلو كبابي انتاي متأسسارات لو بزعت عطاتا الكا هزرب كاليين مجمريا حدش رستي كونان مسجزية قدميو فنيوم نزنوبرو حصوتات حصوتات زنبيل يدارغا موداتا ديبلو زنبيل أو دي كم نجار يلن كما بنت بوزح كواهت كز كال تغنى كم زيوم لا مسؤول حصوتات سعبيناتهم أما عبابلهم كتري والله أنا ناي صرنا يذكرني أب صرنا قدمت متقعتي ناي ويانا كادرتات نتوم وتهدراتهم تفلالي معكنات هنا تفلالي مقدوين زرقاه نيروغن أبتي جنبار قبصاويان وتهدرات الله تواهيلو تناجيروهم نالبات همزي عينت صوصواي كتزارب انتاي قم نجر الله بزعبا قبصي دلو الرعايا أبزو خبابزي ويانا بفلاي نمنتاي كتكملو خيل ويانا خالق الجفارستيغن أب كم زيوم زعما مصلو قدات تماليس كاختري وهالها اتي أب كوينات دحررة سب كم زي أمسالة زربا أمينو أتيو تغفل واقع خسارة بخمسة عينة حصوتات انتهي كتمخني اللو تغيل علامات اللو خمسين كمزين الكات زارب تغيل زي أنا قبسي أب إرترا اللو قبسي أب إرترا اللو قبسي وتهدرات اللو همزة مسألة أصوار اللو همزة مسألة مسائلات اللو دي زربايا لنزت مالنا جزيرة دمسعتا من الباش خابت زنبيل قنطاري الكات زارب كال دحريو قرقرو دنبرا بفلاي نسودان أبتمت أوديان مئتاو بكايت ناي دوبو بارنتو اللو تباهلو أمايت وتهدرات قبسي اللو زيجي كاب أمونات من جتات رخبنا دبال تزربا كاب أمونات من جتات ترخبه حبريتا أو كسلا أغيبا ناي سودانن ويانا نايسليا نايس تاتكالات تاكيبهم جمجيمهم
ግብጽ ቢያ ደላንታ የተገብር ደላንታ ያበላ ተባሂሉ ሰሞዳታ መስናዕ ፋብሪካ ናይ ሓሶት ክንዲ አኹል ወታደራት አለው ዳሃርነት ዝርግሕዎ ሓሶት ከምዚ እመን ንምግባሩ ምንቲ ቦታ ጠቅስ አስማት ቦታ ጠቅስ አስማት ሰባት ጠቅስ ነዞም ኣብ ደቡብ ባረንቱ ለው ተባሃሉ ንዖም ዘዋሃዶም ሓደ ጀነራል ተክለ ማንጀስ ዝበሃል ኣሎ ተባሂሉ ትጸብጻብ ተጻሒፉ ሕጂ ንዘይፈልጥ የዋህ ከምዚ ዓይነት ሓሶት እንታይ ማለት እዩ ተዘገርም ግን ናይ ተራ ዝኾነ ዘይፈልጥ ሰብ ጥራይ ዘይኮነ ንውሳኔ ዝወስዱ ትካላት ወይ ሰበስልጣን ከምዚ ዝኣመሰለ ናይ ሓሶት ሓበሬታ ናብ ምንታይ يخيد هجي إذا أنا سوا تضفو خصتها انتي الجلالسة زي سازج دونكورو جوك يخطب له المغنياتو قلتفو زي فدح ويزغشح حصوت ندهر كوينو فوكسي مالتي ጊዜ ድወስድ ነተሰብ ቁርብተይ ዘዳናጉዮ ምናልባት ደኾን ሓቂ ደኾን ኸውን ኢሉ ዘጠራጥሮ ቁርብተይ ሚዛን ኣለዎ ትብል ትእል እጂ እናፈኾሰ ምምፅኡ ፍኹሰት ናይቶም ዝስንዕዎ ዘለዉ እዩ ከምዚ ኣመሰለ ሓሶት ክፍብርኩ ከለዉ ሲ ቁሩብ ኣፋፍኖት ከማ ነቲ ሰማዐ ሲ ክትጋግዮ ከተዳናግሮ تقولوا من قد الدليل نازي حاسوت زي جزيرة بوز حسب دي فلتا تاي جزيرة حنتي مقابريا من مولا من إززا من إسرحا بوزح الرئيسات الله دهريود مسجن نخمز دا مسألة ورا بغمي يزرقي حتى مغنياتو ناي جزيرة مأكل أبدي سابا كمسرت كله نتا جزيرة ناي تلفزيون مدبر ذي كونه نستفل على خلوت أجندات تنصار إرتراز كايدو موها هذه بايتا تباهلي تبي صحفة تمسرتو بزح دانكراتات تجرلو أبتفل على صحفات أبغازات تزريو هم عبي في السامة ناي الجزيرة أبدي سابات مسرتو تباهلو من إذا كايدو هم يروم ذا كايدو بزح ضربات نيرو بزغنة أنصار إيرترا نزقنا تفل عليه تصابوتات نوع زواهد نوعها ناي بروباغندا دقف زهب تكاري قيمة مالتي إذا حجينا يساوا أو يتسنعوا تقراربو تقالاتو نتحصد كم زمن تجبر اليوم سبات يا تمام مارس اليوم بنورو علينا علم يوم بنورو قرب كأفافنة نايسوا فلتوا دي ما فلتوا تجرم دهريو تقاليه قالح كله ناي شاينا مدبر تلفزيون الله CGTN دبلوا حدا له اكسبرت ناتهم اب كايرو بزعبازي ناي جزيرات زرقا حتى ورس انتاي فلاتي تبهايلي مدرخ قبر عمتي امو اجي ابت مدره دسيت سوا امارات كم دلوا يتفلت ግብፃውያን ግን አለው ዋዲዮም ብላን አረጋጊጽ ይፈልጥኝ ነው ማደ ያ ካይሮ ዘሎ ኮሬስፖንደንት ናይ ሲጂቲ ኢማጂን አጂ ጎምቶ ተሐሶት እዚሲ ደሴት አላ ሳዋ ትበሃል አበይና ባህር ትርከብያታ ሳዋ ተበልካ አንተ ሐብለካ ኸይል ሞኻ አንተ አባይ መደበር ቴሌቪዥን ይዛረብ ደሎ ድሕሪኡ ዘይተዛረበሉ የለን أرتي تزاربات الله هذا خلوت عبيت دبالا الجزيرة دفنوتو إلى مام جمو ملسي الكاتري والله دعرنا الباش افتخال أرستخ نزارة والله يناقن فقستنا ويانا إيو مجمريا لعلغول لغا فقستهم ويانا دشقلو ويانا شق علي
نايتهم دشقلوا مالتي برناتو أجندة لو خمس لو علامات قواعد لو الكاتزارب ديناتو دي عقمي خاطو دلها إذا كاب صورنا جنبر كاد مصورنا تزرب دنبر نو أب باسيرا نا إسرائيل نا سارفيرانس مدبر علو كم زد أمثلة altitude سرحير باسيرا بعلى مارس خلو لومبرا علم أبيرترا باسيرا للكا عمان تعلم ما يتغلينا أب دهلك إسرائيل إيران مدبرات اللون وانا شيء دغنا عطت تقبل بالعجي حاصوت معلتم سبالع فوكس يبنن بتقولت إلى عجي إذن مودعتنا سوا كاب كله دفوقسه عود الله سب كان تايبن بتخباب ده حلف سب تايبن قرب فلتت كل وقع إلا لو سوا كم زدا مسألة ناي جبس أويان وتعدرات هلاوية دهريوها من انت يوم قبرتم جبس أويان أو سبك حتى كيك اللي نديو كاب سوا تبقيش ما بيهم خدو نمن يوم سقعت كونو جبس أويان دهري ناي بحكي أنصار السودان تعلمه مدبات شرحي يكون بغانا ندحرار لهم كاينو ناي قبس دوات مس السودان بسمين دو يقفحنا يقربن دحر بولد اليوم سلمتاي كاب سوا وي سلمتاي كاب إيرترا سلمتاي كاب بارونتو سلمتاي كاب هايكوتا سلمتاي كاب صرنا سلمتاي نمن كفراره ويانا ناي بحكي تي ورا أزيو فوكس يو جيم من تاع علامات تباهلو الكات ضربت إلى لكات علامات بقندو هدمان قدميت دايفرجن مع الزناي في الساميتات نمتمزازي ويانن أشكلت ويانن ذلو وخناتات ظهر من الواش مسينان زاربوا لينا ጭንቀት እናፈጠረ ብዝኸደመጠን ካብኡ ከመይ ጌርካ ትሃድም ብዙሕ ተሃሩ ናብቲ ናይ ወያነ ናይ ኢትዮጵያ ኩነታት መፂና ንዛረበሉ ኢና እቲ ቀንዲ ዕላማ ግን ህድማኑ ቅድሚት ዳይቨርጅን ብቐንዱ እዚ ሕጂ ብዙሓት ደልይዎ ኣለዉ ብጀካ ወያነን ሸቀልቲ ወያነ ዝበሃሉ ብዙሓት እዮም እቲ ወያነ ዘሸቅልዋ ኣብዚ ዝሓለፈ 2 ዓመታት ዝፀንሐ ናይ ፍናን ውጥቀት ኣብ መሸቀልቲ ወያነ ናብ ወያነን መመሊሱ እናተጋህደ ሽግር እናተሓላለኸ ስለ ዝመፀ በቲ ሓደ ወገን ከዓ ኣብ ኤርትራ ክካየድ ዝፀንሐ ተፃብኦታት ናይ ዝሓለፈ 25 ዓመታት ኣይሰርሐን ናይዚ ህዝቢ ዝሓይሊ ናይዚ ሃገር ዝሓይሊ ንኩሎም ዞም ተፃብኦታት እዚኣቶም መኪቱ ሰጊርዎም ስለዚ ክልተ አንጻር ዝኾነ ምዕባሌታት ተራእዩ እቲ ሓብሒቦም ኣሸቂሎም ኣብዚ ከባቢ ኣጀንዳኦም ከተግብረሎም ደሳሰይዎ ሓይሊ እናተዳኸመ እናተበታተነ ኣብ ኣዝዩ ሕማቅ ኩነታት መፅዩ እቲ ተፃቢኦም ከዳኽምዎ ክርምስዎ ደልዮ ሓይሊ ግን ኣይተረመሰን እዚ ሓደ ዓብይ ጭንቀት ይፈጢሩ ስለዚ ቀጻሊ ተጻብኦ ብዜና ብስነ አእምሮ ብተፈላለየ መገዲ ኣይሰርሐን ግን ኣብዚ መወዳእታ መምኽነታ ማለት ምስምስ ግብፂ ትመፅእ ናይ ግብፂ ዳይሜንሽን ክትውስኸሉ ከላ ተዕብዮ ነቲ ኣርእስቲ ማለት እዩ ግብፂ ኣብ ፀሮናላ ግብፂ ኣብ ባረንቱ ሃይኮታላ ግብፂ ኣብ ሳዋላ تقند ملختي السودان يو يعني ناي جبسه اللاوية أب إرترا ن السودان من سقات أجي أمونغو سفولي ربحا أب السودان دلو مسويانة بوزح كاب رستخوة سعيدة لني بوزح زروا الرستات على من الوقت معلتو غلا على الخون أجي نازي كيدان زي كيدان
زي قدس كيدان يدبلانه نايتهم سفلي ربحان نزب السودان كجاجي دليو نزب السودان أبزي دليو سجم كوتو ودليو بوجن ويانا خا السودان أب السلالفة أتيا طما شكلتها ونكسر حلول سنها مالتيو زي كيدان زي أنصار إرترا أنصار جبسي أنصار تفلاليو نايز خبابي حيلتات بهالوين خطباقا قصوت غيلها سلزي كم ذا مسألة ورحمة الله نمتاي كيدو ونمتاي معبيل اندهرينا علاماتاتو السودان أب قطاوي قجت مس إرترا مئتها قطاو قجت قطوتو السودان نزي حصوت زي أمينو وكأمنو دليو ناي دوب معصاو أفت دوب استعراض مقبار انقصاصات مكيات أموداتا معي زلنا حبريتا يجي أبز حلف صومون ورزنا تنابع خلو أمونغو سودانن ويانن سميمع تغيرو ويانا أب مريت سودان أب ضواوي ناي ولاية كسلا سراويت كسفر تسراويت تسفرو دايو من الباشر دراتو بصوم الكتم الغومن ناي تسراويت مصاريف كا من السودان يخفلو تبعينو وزي تنتاني ذا يكون جبت حبريتاتاتي كما يروح تكبريو تاخ قبر موداتا ناي قبسي متقعتي خاب سوا تبقيسو من السودان كتقع خلص خافتو خبابي وزعجي ويانا سراويت كسفرولي بحال دلو مسيو كواقع مالت دي كم زيوم عينت صوصوات كم زيوم عينت فبركاتات تنشن مفتار قجت مفتار تصعبوتات مفتار دحريو نتي تصعبو تمحضرو مالت then justified زمين سمو داتا تدليو هوكت مستفترة نت هوكت كما يركاتا محضر ازي هدمان قدميت مسرتاويان حطوتات قلبا بشفافن أرسلت كا معزنهم يوصي مالتي الغلو بوزح بالنتات كنزارن مخيلين أنا هذا كل جزء طبلا هدبل ناي كولين باول حصت يدبلو كولين باول بايتو ستا هذه ناي هلكي تصور نقول خمزلو نأبعيرا خفصمو نزدليو متقعتي ممخناي وين مسماس حصوت فابريكيت تقبر تطلعها اب بايتو صتا يمن سب كن كندو ذا اكلنا حنتي عباي هاجر بايم كل خال منستر كما اذا مثلا زنا دلو كم ذا عينت حصوت تماهيزو ناورار متقعتي تفصيمو اب عراق ابيلا لومي ابل العراق دور هذا عنوت بتنك خمس دا مساله حصوت كم ابنت كنت اقصر نخيل ابتفل عليه قالوت وطاطين كنا مسنا حجي زي هم ابنت وسنان ترينايو بزهجي زي خيد دلو هدمان قدميت كال تنشن كتفتر لك وكال وطر كتفتر لك هوكت كتفتر لك ختبارع لك ختهدم انتي ناي زبيت كان ناي وشتخا شقر كتفتح سلديت غيرنا بدقت تخيل جي انتايوتي زمدنا ناي ارتران ناي قبسن كما يقرن قبسن ارتران تسامي ان كمزا عينت نقر قبرا وسينن بزح تنتنتي فلاطات لقاونت زبحلو زمصوم و قبسن ارتران اجندا لون كم ناي ويانا اباهلاها قبسي إثيوبيا خطدخما سلدلي بزح ميلينيوم دام خلوت تفراليو بروجيكتات على الكا
ኤርትራ ከዓ ርእሱ ኩናት ወይ ስፒርሄድ ናይቲ استراتيجية ኤርትራ መጋበርያ ያ ናይ ካልኦት አጀንዳታት ኣብ ዝኸባቢ ትግብር ናብ ሱዳን ናብ ኢትዮጵያ ተፈላለዩ ካልኦ ቦታታት እጂ እዚ ከምዚ ዳመሰለ ሓሶታት ፎክሰቱ ጥራይ ዘይኮነ ናይ ዝረጋግሑ ኩነታት ምክንያቱ ምዝ ሕጂ ዘሎ ናይ ቴክኖሎጂ ምዕባለ ምዝ ዘሎ ናይ ሚድያ ስፍሓት ጻዕቂ ናይ ሚድያ ሓሶት ፈኒኻ ከተእምን ትኽእል ኢኻ ተደጋጋሚ መግዋሕ ኣብ ተፈላለየ ማዕከናት ዜና ምስ ተዘርግሐ ተእምን እቲ ፓብሊክ ኦፒኒየን ወይ ህዝባዊ ርእይቶ ተቐርጾ ኣብ ወሰንቲ ዝበሃሉ ሓለፍቲ ትካላት በምኽንያታ ወይ ምስምስ ክጥቀምሉ ደልዩ ይኹኑ ዋላ ኣሚኖሞ ወይ ምናልባት ኢሎም ውሳኔ ወሲዶም ናብ ገደል ክጸድፉ ድሕሪኡ ነቲ ህውከት ተማሕድሮ ማለት እዩ እጂ እዚ ኩሉ ተዛሪብና ምክንያታቱ እንታይ እዩ ከመይ ጌርካ ክትዝርግሖ ከመይ ጌርካ ተእምን ትቆቐል ደሊ ዕላማ ኣብ መወዳእታ ዝጠቐስኮ እዩ ሰራዊት ኣሰሊፍካ ሰራዊት ኣበይ ከተሰልፍ ኢኻ ካበይ መፀ ሰራዊት እንታይ ክገብር ኣብ ከሰላ ደቡብ ከሰላ ሰራዊት ናይ ወያነ ተሰሊፉ እንታይ ይገብር ናይ ወያነ ሓይሊ ኣየር ኣሎ እሞ ኣብ መረዊ ዘሎ መደበር ኣየር ኣብኡ ከምዚ ዝኣመሰለ ምንቅስቃሳት ናይ ወያነ ሓይሊ ኣየር ትራእዩ ወያነ ፀወታ ተወዲ እዩ ጌም ኦቨር እዚኣ ትዕድግ ትኽእል ኢኻ ፅዑቕ ክንክን ክቕፅል ይኽእል እዩ ብተፈላለዩ ነታት ብልውልዮም ግን 25 ዓመታት ተበሊዑ ኣኺሉ እዩ ናይ ዓለም ኩነታት ይቀያየር ኣሎ ኣብ ዞባ ኣብዚ ጎደበና ዘሎ ኩነታት ይቀያየር ኣሎ እዚ ናይ ህድማ ወይ ንቅድሚት ናይ ህድማ በመደብ ንኣርእስትታት ክትዕብሉኽ ምፍታን ኣርእስትታት ካብ ማእዝኖም ከተውፅእ ምፍታን ኣይከኣልን እዩ እዚ ሕሱር ፀወታ እዚ ሕሱር ሓሶት እናጋዋሕካ ዋላ ጥሩምባ ናይ አልጀዚራ ከምፆ ድኽእል ለውጢ የለን እጂ እቲ መልእኽቲ ንህዝቢ ኢትዮጵያ ክመሓላለፍ ዘለዎ ንህዝቢ ሱዳን ንህዝቢ ግብፂ እውን ክመሓላለፍ ዘለዎ ይኣክል ዝበሃለሉ ግዜ እዩ ከምዚ ዝኣመሰለ ሓሶት መዓልቲ መዓልቲ እናፈብረካ ሰብ ከተደንቁር ናይ ሰብ ኣተሓሳስባ ናብ ካልእ ክትጥምዝዝ ምፍታን ግዚኡ ኣኺሉ እዩ እንታይ ንገብር ንሕና እንታይ ንሓስብ እንታይ ነብል ካብ መጀመርያ ሰዓት ናይ ጀዚራ ነቲ ወረም ዘርጋሕቶ መዓልቱ በሊዑ ክነፍስ ይኹም ሓርጭ ጉዳይ እዩ ግን ክፈልጥ ኣለዎ ደይሰምዑ እውን ክሰምዑ ክእል ኣለዎ ቅድም ቀታትን ከምዚ ዝኣመሰለ ደንቆሮ ሓሶት ዘርጊሕካ ክትወቆት ደሊ ዕላማ ሳዕቤናቱ ከይገምገምካ ንመን ከተመሓላልፎ ከመይ ጌርካ ከተመሓላልፎ ዘለካ ናይ ብሓቂ ጭንቀትን ፎክሰትን ናይ ወያነ ዝረጋገፅ እዩ ምናልባት ኣብ ሱዳን ሰብ ፍሉይ ረብሓ ነዚ ጉዳይ እዚ ክጥቀምሉ ደልዩ ዝሕጂ መመሊሱ ከም ዝተኾነ ኖ ደብ ተዓፅዩ ደብ ተኸፊቱ ክንዲዚ ላንድ ክሩዘር በዚ ሓሊፈን ክንዲዚ ላንድ ክሩዘር በዚ ኸይደን ከምዚ ትፀዓና ከምዚ ዘበላ ስእልታት ኣብ ጋዜጣታት ተውፅእ ናይ ህዝቢ ሱዳን ረብሓ ትውክል ኣይኮነን ብዝኾነ ይኹን መንገዲ ምስ ህዝቢ ሱዳን ደላግብ ጉዳይ ይብሉን ከምዚ ቀዲመት ጠቐስኮ ህውከት ፈጢርካ ጥራይ ነቲ ህውከት ንምምሕዳር ዝዓለመ ስለ ዝኾነ ንቑሑ ዓይንኹም ክፈቱ ኣእዛንኩም ከኩዕዎ ፅቡቅ ጌርኩም ስምዑ ከምዚ ኣመሰለ ፀወታታት ኣብ ዞባና ክመፅእ የብሉን ከምዚ ኣመሰለ ላግጫ ወይ ሽካዕላል ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ንዝኾነ ሰብ ከጋጊ ይብሉን ኣብ ኤርትራ እንታይ ንገብር ነቲ ፊልም ንሪኦ ኮፍ ኢልና
حالفو مالتي ستار وورز دي وناي فانتازيا دي وناي انت عادلو فيلمي ربري بوتسب كاب كمز دا مسل حصوتسي اخيلو يدارغا قال اسراح ترخبكم وقال اسراح تاخذكم عشوكم تي 15 عامات فطركم خساره دوابلو لو سفروا يروحا او السودان دلوها اي بحق ويانا فتيوم حزب اثيوبيا فتيوم ايكونا ኤርትራን ኢትዮጵያን ድሕር ተሳንየን ኣብዚ ከባቢ ደቂስና ኢና ሓድርና ካብ ቅድሚ ዝሕጂ ዘሎ ስርዓት እውን ዝፀንሐት ተሓሳስባ እዩ ድሕሪ ተሰዓና ሓደን ኩነታት ምስ ተቐየረ እቲ ኩነታት ዝሓሸ ዕድል ፈጢሩ ነዚ ጎደቦ ኢትዮጵያን ኤርትራን ተሓጋጊዘን ኣብዚ ከባቢ ኣድማዕ ዝኾነ ኣወንታዊ ወይ ሃናፂ ኣበርክቶ ክገብራ እያ ናብ ዝበሃለሉ ዝነበረ ዝፈጠሮ ስግኣት ነዞም ሰፍሉ ይረብሓ ዝብሎም ናይ ማይኖሪቲ ገዛእ ርእሶም ንህዝቢ ሱዳን እንደይውክሉ ንህዝቢ ሱዳን እንደየብሉ ምስ ወያነ ተማሻጢሮም ዝሰርሑ ዘለዉ ንኣኽለኩም ከምዚ ኣመሰለ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ሱዳንን ህውከት ክትፈጥር ናይ ዶብ ግጭት ክትፈጥር ዝግበር ህቃናታት ትርጉም ስለ ዘይብሉ ኣእዳውኩም ኣክቡ نحنا عاب كم جيتات دا مسألة أشكالله لا ينقدمنا بالهم يتملك تغمى حلاله ده لو بتدقق مزير استزي نبوزح أبزي وضونا كل على اللون نبلور استي مسنحنا زبيتها وخناتاتو نازامدنا هنريو بس قربابتنا خز عباد اللو نازم دناتاتو نازامدنا هنريو الدلي خفتلنا هنزارة والله مسناي فقصتو مسناي مبقسيو درخ ጭንቀት እንታይ ማለት እዩ ኣብ መንጎ ህዝብታት ኩናት ከተባረ ኣብ መንጎ ህዝብታት ህውከት ክትፈጥር መንዑ ከተመሓድር ዝግበር ፈተናታት ያኽለና 15 ዓመታት ናይ ባሕቂ ክሳራ ተኸሲሩ እዩ ስለዚ ካብ ክሳራና ህዝብታት ዝኸሰሩ ክሳራ ብዙሕ ተማሂርና ስለ ዝኾና ይኣኽለኩም ምባል ትብል ኣነ ጉዳይ ኖ ሓሶቲ መሰረት የብሉን ኢልካ ክትዛረብሲ ናይ ልደት በዓል ስቡ ይበዒሉ ሕጂ እቲ መልእኽቲ ቀሊል ኣነ ሕጂ ከመይ ገይሮም መን ይወዲብዎ እቲ በዓል ኣብኡ ስለምንታይ ገይሮሞ ንፈልጦ ይብልናን ግን ነቲ በዓል ክብዕል ክትሪኦ ከለኻ ናብኡ እሞ ከምዚ ዝኣመሰለ ዜና ተዘርጊሑ ክበሃል ከሎ ናይ ባሕቂ መልሲ ወይ ዝተወደበ ይኹን ዘይተወደበ መልሲ ኮይኑ ትስማዓኒ እሞ ፅቡቕ ስራሕ እዮም ሰሪሖም እቶም ዜና ነቲ በዓል ኣብኡ ዋሮም ፅቡቕ ነይሩ በሃላ الرئيسي أنا قال عطون كينات نفكت عطون مزيم تأثر زلوا يوم زغط أصوات صنعك أب زحلف ورحي تركي أب رسول تدروا اللويا أب الصومال أب سودانون وتدروا معسكر كدو كن مدب كم زلوا بمعكنا زينا تقلي سنيرو كرنا أفريقيا بجيوبوليتيكاوي استراتيجي عبيت حجرات أكلاي مبراق زصلو مسؤول تأساسرني زبلو تنتانيتات ونسلزلو بوجنا نزي معبالتات زي كما ينرئو ديناميكاو زمدنا نايزي كبابيسات زي مرقص منغست إرترا قدم حجون بخفيل قليس كايا خامو انتاي يمثل وحجزنا انتاي دمصنا كل ጊዜ ከምዚኦም ዝኣመሰሉ ካብቲ ኮንቴክስት ወይ ካብቲ መቃን ኣውፃእ ኣቢልካ ክትሪኦም ማለት ኣብ ውሽጢ እቲ መቃን ኣቲኻ ክትሪኦ ክትክእል ኣለካ ሕጂ እዘን ዝሓለፈ 15 ዓመታት ዝሑል ኩናት ምስ ተወድአ እንኮ ቁጥባዊ ስርዓት ክፍጠር እዩ ካብ ተባህለ ኣብዚ ዞባና ተራእዩ ምዕባለታት ኣለዉ ሓደ ካብቲ ዘሕዝን ምዕባለታት ናይ ሶማልያ ኩነታት ብዝተፈላለየ ኣጋጣሚታት ክግለጽ ፀኒሑ እዩ ናይ ወፃኢ ፖሊሲናትና ዓምድታት ኣለዎ ኣብ ምንታይ መረዳእታ ድምርኮስ ኣብ ሓደ ጎደቦ ወይ ኣብ ሓደ ከባቢ
ሃጓፋት ክፍጠር ከሎ ናይ ዘይርግኣት ጠንቂ እቶ ሃጓፋት ሃገራት ወይ መንግስታት ናይ ሃገራት ካብቲ ስእሊ ክወፃ ከለዋ ሃጓፍ ይፍጠር ተሃጓፍ ከዓ ጠንቂ ናይ ዘይምርግጋእ ኸውን እጂ ካብ 1991 ወይ ናይ መወዳእታ 80ታት ዝሑል ኩናት ምስ ተወድአ ኣብዚ ከባቢና ወይ ኣብዚ ጎደወና ንብሎ ናብቲ ከባቢኡን እንታይ ተፈጢሩ ካብ ኣፍጋኒስታን ምስ ናይ ሕብረት ሶቪየት ነበር ምውዳእ ናይ ኣፍጋኒስታን ክንዝክሮ ንኽእል ኢና ናይ ኣፍጋኒስታን ካባና ኣዝዩ ርሑቕ ወይ ካብቲ ጎደወና ንብሎ ወፃእ እኳ እንተኾነ ንሱ ክሳብ ዝሰዓት እዚ ሃጓፍ ኣብ ኣፍጋኒስታን ዘሎ ኩነታት ዘይፈልጦ ሰብ የለን ብኸመይ ተፈጢሩ ስለምንታይ ተፈጢሩ ስለምንታይ ከምዚ ሕጂ ከቕፅል ኣሎ እንድሕር ኢልና ኣብቲ ከባቢ ዘለዎ ፅልዋ ክረአየና ይኽእል እዩ ናይ ዕራቕ ሃጓፍ ሓደ ዓብዪ ሃጓፍ ብዙሕ ብዛዕባ ዕራቕ ክዝረብ ክትንተን ይከኣል ይኸውን ግን ኣብ ዕራቕ ዘሎ ኩነታት እዚ ናይ ትማሊ ናይ ዳዓሽ ተርእዮ ተፈላለዩ ናይ ግብረ ሽበራ ተርእዮታት ምምፅኦም ኣብቲ ከባቢ ፈጢርዎ ዘሎ ወጥሪ መወዳእታ ይብሉ ምናልባት 8 ዓመታት ኩናት ናይ ኢራንን ናይ ዕራቕን ሰዳም ከሎ ሰዳም ንኩዌት ኣብ ምውራር ዝገበሮ ዕንደራን ሳዕቤናቱን ዝቐዲመ ጠቐስኮ ናይ በዓል ኮሊን ፓወል ናይ ዕራቕ ምውራር ኣብኡ ዕንወት ናይ ዕራቕ ጥራይ ዘይኮነ ኣብ ዕራቕ ዘሎ ሃጓፍ ቀሊል ነገር ኣይኮነን ናይ ሲርያ ንሪኦ ኣለና ኣብ ሌባኖን ዘሎ ሃጓፉን መወዳእታ ዘይብሉ ርእስታት ኣምፂኻ ክዝረብ ከኣል እዚ ንናይቲ ዞባ ወይ ናይቲ ጎደቦ ወይ ናይቲ ከባቢ ዘይርግኣት እንታይ ፅልዋ ኣለዎ ሓደ ብሓደ ክደሚርካ ክረአ ይከኣል እዩ ምናልባሽ ናይ ሊብያ ናይ ትማሊ ክነልዕል ንኽእል ኢና ቅድሚኡ ግን ናይ ሶማልያ ምውፃእ ካብቲ ማፒ ምናልባት ምስቲ ቀዲሙ ተቕረበ ሕቶ ሓሶታት ፋብሪካ ውሳኔ ናይ ምውሳድ ኣብ 2009 ናይ ባይቶ ፀጥታ እገዳ ኣብ ልዕሊ ኤርትራ ክፍፀም ከሎ ቅድሚኡ ዝነፍዝ ዝነበረ ኤርትራ 2000 ወታደራት ንሶማልያ ሰዲዳ ኣላ ኤርትራ ከም ዝትገብር ኣላ ብዛዕባ ሶማል ዝዝረብ ዝነበረ ዝፍብረክ ዝነበረ ሓሶት ብሰበ ስልጣን ናይ ምምሕዳር ክሊንተንን ናይ ምምሕዳር ቡሽን ኣብ ዝኽርታትና ዝጠፍአ ኣይኮነን ሶማልያ ኣካል ናይ ቀርኒ ኣፍሪቃ እዩ ኣዝዩ استراتيجياዊ ጂኦፖለቲካዊ ገዳስነት ዘለዎ ሃገር እዩ እቲ ህዝቢ ሕቡን ህዝቢ ኣብዚ ከባቢ ሓያል ሃናፂ ኣበርክቶ ክገብር ዝኽእል ህዝቢ እዩ ሶማልያ ኣብ ዝሓለፈ ርብዒ ዘመን ኣብ ማፕ የለን እዛ ሃጓፍ እዚ ድኻ ወይ ድማ ፈርታይል مريت نشبرة كل عينة شبرات شباب ده شباب كل عينة ربشة صوماليا تبعتاتنا خط أفعل الله أشكلت ويانا كاب ما بقسي يروم بصرح له نا إسران همشان عمتات تراجيدي أخبار الدكان حزب الصومال شهن شعتميت انسسان ناس النتوم رخبة سمينن دوبن ناي طليان سوماليلاند ناي انجليز سوماليلاند بال نبره بولنتو ما افريقيا فولي ترئي ينيرو بولنتوم حدنت فتيرم من البات كينو قادم حسابهم ناب اوغادين ناب جيبوتي ناب سمين ناوي مبرق كينيا بزح ناي سوماليا هاغراونت ناي سوماليا باتريوتيزم سي ابچافو بصيحو أبزي خبابنا أبنت ينيرو الكاخزر ربولو كأب ناي هاجر مهنات قعزو ناي مجمريا حدنت مستفاد سمز وصدوس قمتي قبيلانت خبرو خم سيمبوليك دهانه تمرتاوي سقمتي تواسيدو سوماليا حنت خبتن دحيلا نايزي قدوبنا هاجر يا نيرا نزيا هاجر زيا أتكيمكا فحفح كتب لا منتي مسافنتي قينات تفاتيرهم نهزب سوماليا اتا دخاميا دبلوا نهزب سوماليا ناي قبيلانت ناي اندانت امسيها نتحبرتسب نقول كل تتفاننو vertical polarization نحد حدود تواغو ابل علي
وكلتينا قبيلاتاتنا وكلتنا إنداتاتنا زبلو مسافنت خوينات تفتر أبنا نحد هدوم خوينات تمس دحريو صومال كابزي كارتا خطفع الله مهنياتو بناي كلتشحن كلتن سندات ناي أمريكا هاقراو دحنت وي ناشونال سيكوريتي استراتيجي دولو أنكرات وي ملحقات كلو اللوان إذا ميث ناي إثيوبيا بزخباب قرن أفريقيا ملحق تكون الله وي بوليس تكون الله قبلل تكون نتن كالوت كا تم حضرن دعينتو مسناي أنكو قطباوي علماو سرعات ممسا تبهله صومال كم تارجت توسيدو مالت اتنا بزخباب دلوا سنف سرعتات نجزا أرسن ناي ويانا بقندو أب كينيا ناب جيبوتن دلو خنتات وين إزي ناي صوماليا هلاوية ن هاجراو دحنتنا سقعت يزبيل perception سلد فطرو توم جزأت حيلتات مالتي توم أبتنت عدنا ورو ناتي بدجز مسع أجندة أبزخ باب قرن أفريقيا ويانا دساسيو ناي وكلنا وي ناي شقلتو أجندة دسرح سرعتك في الطري تبايلو تناي صوماليا هنتات تارجت ناي ارتراح نبل نخيلنا قد نبزع نفسنا مزرابنا قلنا ناي صوماليا سلد هنا ترستي صوماليا وشت إذا إسراح حمشتان عمتات لولاونت بريزو حدنت بحال وهدت بحال كم تتفق كوينو صوماليا نحد عدو خمس النعوات تغيرو تزحيلو وتهدراوي تكال زنورو لومي اترف نشباب نقرسنتي نتاقر وين كوكل دخيل تكالات نايصتا تكالات ناي مكلخال كم زعنو تغيرو أو قرن أفريقيا تزحيله حيل أير ينيرو كم زي اللي خويني لومي قالوا لك زارة والله من هيتقلنا على صوماليا لن إذا هجي قصالي اتحاد نيرو أبقى زياد كله ومودعتا ناي زياد إذي ناي بشيم إسلام تقبر ناي طرفنت ناي شبرا صراحات مقابري أي نيرو مسمس مالتي نصوماليا خب كارتا خطوصة خطا تفعان دهر كويكا ما معنى تغلو كالو ناي ويانا ورار بزي فقط بزي زغون وكلنا ناي بايتو تسطا يخون كالي بأشكالت ويانا توهبت إزازي زين سلسته تخذاتلت محدارات واشنطن كاب كلينتون ناب بوش ناب أوباما نزي امنت زي يستمعرو اسلدنا ورو أشكالتهم أبزي وإذ ما تم شكالتهم كا نعود تكبر مدبات سلدنا ورم نازي ناي صومال مسراز ويد ما خب كارتا مدمساس ما مغني تاخلو نيرو زي شباب اللهم زاروا شباب من دقفوا شباب من بردوا شباب من يجنزبوا شباب من ناي لوجيستكس دقف تقبروا لنا بزح نزارب نخيل جن إذا هجي ناي تركي متتاو أو صوماليا تبحال دلو من تايم مالتيو بهايلا ناي تركي نشبرا أب قدنو خيدنا إنا نواقعو دا عيناتو مالتي لازم نشبابن كالوت مسؤول تأساسرو ناي شبرا ودبات ندهران لو خينام نعوم كتواقع إخا صوماليا تخيد الله كم زيدا عمسلش كعلى العين من كدفن خيل أجي نطقن دحتون دحر مسينا بتدقاقا من عناون أب مخنانن أب القدان ذبصحنا صوماليا ريك كونستيتيوت تقبر خم بحدش كهندس كغيلا لو نصوماليا زقبر مبتتان نصوماليا خب كارتا ناي مطفأ أجنداتات بملو أبز خبابي صعبينات الله صعبيناتو خا زي رقات ناي خبابي حدا خبتم رقحيتات كون سلدخل أبز بسمرات تودبه كونفرنس وكلهم صوماليان ناي صوماليا مبتتان صوماليا بقبيلاتات انداتات فحفح بيلكا ناي مسافن تخوينات ጫካ ወይ ጃንግል ከም ተኸውም ምግባር ትካላታ ኣኒኻ ቁጠባ ኣኒኻ ሸባብ ክዋጋ ደሒልካ ልዕሊ ሶማላውያን ነቲ ስራሕ ክሰርሖ ዝኽእል ኣሎ
ሶማል ናብ ንቡር ተመሊሱ ናቱ መንግስቲ ሃኒጹ ናቱ ትካላት መስሪቱ ኣደልዲሉ ጥራይና ዝኽዋግኦ ድኽእል ኣብ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ዝመጽእ ርግኣት ኣበርክቶ ኩሉ እንድሕር ኮይኑ ሶማላውያን ክብረቶምን ሃገሮምን ልዕላውነቶምን ኣረጋጊጾም ትካላቶም ፈጢሮም ክቃወሞ ጥራይ ብመተካእታ ናይ ሶማልን ህዝቢ ሶማልን ናይ ሶማል መንግስትን ዝመጽ ይምጻእ ወያነ ኣትያ ናብኡ እንታይ ገይራ ሸባብ ኣጥፊኣ ብመን ተዋግያ ኣፅርያቶ ናይ ሓድነት ኣፍሪቃ ሰራዊት ኣብኡ ኣሎ ካብ ዝበሃል ጥራይ ኣዛርና ፀሚምና ንሰምዕ ጥራይ ሸባብ ኣጥፊአ እሞ ተቃውሞ ናይ ተፈላለየ ንርግኣት ናይ ዝኸባቢ ዝዘርግ ተቃውሞም ሰሪሖሞ ኣብኡ ዲኣተዋ ሃገራት የለዋን ጅቡቲ ኣትያ ዩጋንዳ ኣትያ ኬንያ ኣትያ ዲኣተወ የለን ዋና ነገር ግን ትፀወታ ንዘይፈልጥ ይፈልጥ ክመስሎ ክእል ኸውን ብቆንዱ እቲ ኩነታት ከም ዘለዎ ክቅፅል ኣለዎ ግዜ እናበልዐ ምስ ከደ ከዓ መፂፁ ኣብ ክዕረየሉ ዘይክእል ደረጃ ይብፃሕ እሞ ድሕሪኡ ነቲ ቅልውላው ነቲ ህውከት ከም ድላይካ ጌርካ ከተማሕድሮ ትኽእል ኢኻ እቲ ብግብሪ ንሪኦ ዘለና ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ኣብ ሶማልያ ግብረ ሽበራ ኣሎ ኣብ ሶማልያ ህውከት ኣሎ ሶማልያ ጠንቂ ናይ ዘይርግኣት እያ ኢሉ ዝዛረብ እቶም ንዕኡ ዝፈጥርዎ ዘለዉ እዮም ቀዳሞት ተሓተቲ ስለዚ ብዘይካ ህዝቢ ሶማል ብዘይካ ሓደ መንግስቲ ሶማል ደለይዎ ኮንፌደሬሽን ደልዮም ፌደሬሽን ናቶም ጉዳይ መንግስቲ ሃልዩ ቀርሰና ዲ ደሎ ሽበራ ዲ ደሎ ተፈላለየ ነዚ ከባቢ ጠንቂ ዘይርግኣት ዝኸውን ፅልዋታት ዲ ዘሎ ናይ ህንዳዊ ውቅያኖስ ናይ ቀርኒ ኣፍሪቃ ብኣጠቃላሊ ናይ ወሽመጥ ዓደን ዝሕጂ ናብ የመን ንሪኦ ዘለና ህውከት ኣብ ማእከላይ ምብራቅ ብኣጠቃላሊ ዘሎ ህውከት ህዝቢ ሶማል ናይ ብሓቂ ሃናፂ ኣበርክቶ ክገብር ይኽእል እዩ ንህዝቢ ሶማል በታቲንካ እናዳኸምካ ብዝተፈላለየ ምክንያታት ቀሊል ምክንያት ከዓ ግብረ ሽበራ እዩ ቱርኪ እንታይ ክትገብር መፅያ ናብኡ ናይ ብሓቂ ዘዋህ ዘይፈልጥ ሓታታይ ብዙሕ ክሃትት ትኽእል ዝፈልጥ ብዙሕ ክዛረብ ይኽእል እዩ ኣብዚ ከባቢ ኣለና ካብ ዝብሉ ጎብለላት ወይ ጎብለላት ክንከውን ኢና ካብ ዝብሉ ሓይልታት ሓደ ቱርኪ እዩ ሃንሳ ናብ ኤሮጳዊ ሕብረት ክኣቱ ዓብዪ ቦታ ክሒዝ ኣባል ናይ ኔቶ ምዃኑ ከዓ ሓደ ዓብዪ ካርታ ኣለዎ ስርዓት ናይ ሙስሊም ብራዘርሁድ ካርታ ሒዙ ክንቀሳቀስ ዝደሊ ብዚ ከባቢ እዚ ምናልባሽ እቲ ናይ ግብፂ ቀዲሙ ተጠቕሰ ኣብዚ ከባቢ ግብፂ ክትህሉ ይብላን ግብፂ ከም ዞባዊ ሓይሊ ክትህሉ ይብላን ካብ ዝብሉ ሓደ ናይ ቱርኪ ተኸታተልቲ ስርዓታት እዩ እዚ ሕጂ ዘሪዓ ወይ ምስምስ ናይ ሶማልያ ምትእትታው ዝበሃል ዘሎ ከዓ ብቆንዱ ንደቡብ ጫፍ ናይቲ ዞባ ከድካ ኣብኡ ነቲ ኩነታት ከም ዘለዎ ካትሕዞ ፅልዋኻ ከዓ ትዕቢ ማለት እዩ እዚ ሕጂ ምስ ወያነ ምስ ኣብ ሱዳን ዘሎ ስርዓት ምስ ዝተፈላለየ ቱርኪ ክገብሮ ደሊ ዘሎ ቁሩብ እንታይ እዩ ዕላማታቱ ኣብ ሶማል ዘሎ ሽበራ ንምባል ድዩ ንህዝቢ ሶማል ምትካእ ናይ ህዝቢ ሶማል መንግስቲ ተኪእኻ ኣብኡ ንህዝቢ ሶማል ትምፅውተሉ ትሕግዞ ትከላኸለሉ እንታይ ትገብር ኣብኡ ብናይ መን ውክልና መን ወኪሉካ ኣብኡ ናይ ሓድነት ኣፍሪቃ ናይ ዩኤን ህላዌታት ኣሎ ኢልና ንሱ ካልእ ኣርእስቲ እዩ ብኸመይ መንገዲ ቱርኪ ኣብ ሶማልያ ሰራዊት ከተስፍር ትኽእል ምስ ኣብኡ ዘሎ መንግስቲ ተሰማሚዕና ኢና ክበሃል ከኣል እዩ ኣብ ሞቃዲሾ ምስ ዘሎ መንግስቲ ተሰማሚዕና ኢና ኣብ ርብዒ ዘመን ዝተፈጥረ ሕልክላኻት ዘሎ ህውከት ንዕኡ ዘጋድድ ተደይኮኑ ንዑ ዝፈትሕ የለን
ኣብ ሶማልያ ዘሎ ኩነታት እዩ ኣብ ደቡብ ሱዳን ዘሎ ኩነታት ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ንገዛ ርእሱ ኣብ የመን ንሪኦ ዘለና ኩነታት ኣብ ካልእ ተፈላለየ ከባቢታት ናይ ሰሜን ካብ ኣፍጋኒስታን ጀሚርካ ናብ ኢራቅ ናብ ሲርያ ናብ ሌባኖን ዘሎ ኩነታት ነዚ ከምዚ ዝኣመሰለ ህውከት ግዜ ዕምሪ ከም ዘንውሕ መመሊሱ ከም ተሓላለኽ ስቅያት ከም ዝበዝሕ እቲ ነውፂ መመሊሱ ከም ደዛይድ ንምግባር ኣብ ደገ ዘሎ ተፈላለየ ኣጀንዳታት ወይ ብደገ ዝመፅእ ካብ ርሑቕ ዝመፅእ ኣጀንዳታት ሓደ ክልተ ሰለስተ ኢልና ክንፅብፅቦ ንኽእል ኢና ብዘይካ እቲ ዘቤታዊ ፀገማት ናይዘን ሃገራት እዚኣተን እዚ ብዞባውያን ጎብለላት ኢና ዝበሃሉ ተሓላለኽ ዘሎ ሽግራት ንገዛ ርእሱ እዚ ናይ ቱርኪ ሓደ ካብኡ ኣብነት እዩ ናይ ካልኦት ብደገ እውን ነዚ ክጥቀማሉ ዝደልያ ዘለዋ ዓለማውያን እናዝበሃላ ሓይልታት እውን ዘተኣታትዎ ዘለዋ ኩለን ኣስማት በስማት እውን ክትጠቕሰን ትኽእል ኢኻ ንመን የድሊ ስለዚ ዜርና ናይ ቱርኪ ህላዌ ኣብ ሶማልያ ኢልና ክንዛረብ ደይቅየር ፖሊሲና ንናህና ስምዒታዊ ኣረኣያ ዘይኮነ ህዝቢ ሶማል ቀሲኑ ክሓድር እንድሕር ኮይኑ ህዝቢ ሶማል ልምዓት ካብ ጥሜት ካብ ድኽነት ክወፅእ እንድሕር ኮይኑ ቅድም ቀዳድም ወናኒ ናፅነቱ ወናኒ ልኡላውነቱ ክኸውን ኣለዎ ናቱ ናይ ገዛ ርእሱ መንግስቲ ክህልዎ ክእል ኣለዎ ዝኾነ ዓይነት ስርዓት ክብል ይኽእል እዩ መወዳእታ ከዓ ናቱ ትካላት ክፈጥር ክኽእል ኣለዎ ናቱ ትካላት ናይ ፀጥታ ናይ ምክልኻል ተፈላለዩ ካልኦት ትካላት ሃኒፁ ጥራይ ይኸብሎ ንዕኡ ተኪኢና ንሶማል ከነመሓድሮ ንኽእል ኢና ናይ ሶማል ፀጥታ ከነኽብር ንኽእል ኢና ነቲ ሃገር ልምዓት ከነምፃሉ ንኽእል ኢና ዝበሃል ትንታኔታት ናይ ፖለቲካ ዘይኮነ ዝሓለፈ 25 ዓመታት እንታይ ኢና ርኢና እንታይ ርኢኹም ሕጂ ኸ ነዚ ናይ ቱርኪ ኣብኡ ምእታው እንታይ ትብልዎ ኢልካ ንዝኾነ የዋህ ክትሓትት ትኽእል ኢኻ እዚ ከምዝኣመሰለ ፀገማት ምናልባት ምስ ካልኦት ዓበይቲ ርእስታት ክዝረበሉ ከኣል ኸውን ግን ኣነ እቲ ናይ ቱርኪ ምእታው ዘይኮነ እቲ ኣገዳሲ ርእስቲ ናይ ሶማልን ኩነት ናይ ሶማልን ናይ ዝሓለፈ 25 ዓመታት ሶማልያ ናበይ ሶማልያ ናይ ብሓቂ ኣካል ናይዚ ጎደጎዝ ኮይኑ ሃናፂ በርክቶ ክገብር እንድሕር ኮይኑ ናፅነቱ ክወሓሰሉ ክእል ኣለዎ ሓገዝ ዝገብር ደልዮ ክሕግዝ ይኽእል እዩ ፀገም የለን ቅድም ቀዳድም ግን እዚ ምስምስ እናጋዋሕካ ሽበራ ኣሎ ቃዒዳ ኣላ ሸባብ ኣሎ ካልኦት ተፈላለዩ ናይ ቀርሰና ሓይልታት ኣለዉ ንዓታቶም ከነጥፍ ምእንቲ ኢና ኣብ ገማግም ናይ ሶማልያ ዘሎ ሓይልታት ባሕሪ መወዳእታ ይብሉን ቀርሰና ክንዋጋእ ኢና እናተባህለ መምኽኔታ ማለት እዩ ኣብዚ ከባቢ ተፈላለዩ ህላዌታት ናይ ነንበይኖም ሓያላን ዝበሃሉ ዞባውያን ይኹኑ ዓለማውያን ኣራግፅ እዩ ዘሎ ስታምፒድ ሰላም ክረክብ እንድሕር ኮይኑ እዚ ከባቢ እዚ ህዝብታት እዚ ከባቢ እዚ ቅድም ቀዳድም እንታይ ክገብር ኣለዎ እንታይ ይሕሸና እንታይ ወፃፅዓና ብዓቕምና ንገብሮ ንገብር ዓቕምና ዘይፍቅደልና ከዓ ዝተሓጋጎዝና እንተደልና እውን ሓቢርና ነቶም ዘሕጉዝና ሓጉዝና ክንብል ንኽእል ተዘየሎ ብወከልቲ ወይ ተሸቅሎም ሓይልታት ጌርካ ኣብዚ ከባቢ ነዚ 25 ዓመታት ዝረኣናዮ ኣዝዩ ኣሰቃቂ ኩነታት ናይ ሶማልያ ክቕፅል ኣብቂዑ እዩ እቶም ካልኦት ቅዲምና ተዛረብናሎ ምናልባት እዚ ናይ ግብፂ ኣብ ሳዋ ኣሎ ናይ ወያነ ጥፍሽናን ናይ መወዳእታ መድረኽ ናይ ምዕባሌታት ኣብ ኢትዮጵያ እንድሕር መፂና ንሪኦ ሶማል ካብ 19 ክፍለ ዘመን 20 ክፍለ ዘመን ኣብዚ ሕጂ ኣቲና ዘለና 11 ክፍለ ዘመን እዚ ህዝቢ እዚ ከም ናይዚ ጎደቦ ወሳኒ ኣካል ሓላፍነቱ ባዕሉ ተሰኪሙ ከብል ክኽእል ኣለዎ ቱርኪ ኣብኡ ክትገብሮ ትኽእል ነገር የለን ናይ ቱርኪ ድላይነት የለን ናይ ወያነ ርኢና ናይ ካልኦት ተፈላለዩ ሓይልታት እውን እንተኾነ ናይ ኣፍሪቃን ናይ ዓለምን ዝበሃሉ ሓይልታት ኣብኡ ዘለዎ እውን እንታይ ገይሮም እንታይ እዮም ክገብሩ ምናልባሽ ኬንያን ወያነን ጅቡቲን ብኩነታት ከምቲ ዘለዎ ቅፅለሎም ብዙሕ መኽሰባት ክረኣያ ምኽእል ኸውን ብዋጋ ናይ መን ብዋጋ ናይ ህዝቢ ሶማልያ ክፍቀድ ኣይግባእን ሕቡራት ሃገራት እንድሕር ሃልዩ ባይቶ ፀጥታ እንድሕር ሃልዩ ከዓ ነዚ ጉዳይ እዚ
ኣብ ውሽጢ እዚ 25 ዓመታት ካብ ዝተረኣዩ ሃጓፋትን ዘይርግኣት ናይ ዝኸባቢ ጠንቂ ዝገብሩ ዘለዉ ናይ ሶማልያ ጉዳይ ሓቀኛ ፍታሕ ክርከበሉ ኣለዎ ኢሉ ንኩሎማኡ ድሕንክሩ ዘለዉ ኣእዳዎም ክእክቡ ክነግር ክኽእል ኣለዎ ናይና ካልእ ፃውዒት የብልናን ብጀኩ ኣብዛ ናይ ቱርኪ ክቡር ፕሬዚደንት እቲ ናይ ሶማል ከምዚ ክትገልጾ ፀናሕካ እዩ ሕጂ ግን ኣብ ሱዳን ወተሃደራዊ ማዓስከር ክትድኩን ትደሊ ከም ዘላ ወይ መደብ ከም ዘለዋ እዩ ዝግለጽ እሞ እናባኻ ነዚ እንታይ ሕጂ ሓቂ ዲ ሓቅን ወዳይ ነገር ኣረጋጊፅና ንዛረበሉ ዘለና እዩ መንግስቲ ሱዳን ምስ ቱርኪ ድላዩ ልኡላዊ ዝምድና ክምስርት ትኽእል እዩ ከም ዝኾነ ሃገር ወተሃደራዊ መደበራት ከፍቅድ ንድሕር ደልዩ እውን ከፍቅድ ይኽእል እዩ ንምንታይ እያ መወዳእታ ኣብ ሰዋክን ናይ ግዜ ተዛማድነቱ ቀሊል ክመስል ይኽእል ኸውን ኣብ መወዳእታ ግን ብዓረብ ተመዱድ እዩ ዝበሃል ምስፍሕፋሕ ማለት እዩ በቦቕሩብ ጎብለላት ኢና ወይ ጎብለላት ክንከውን ኢና ድብላ ሃገራት መብዛሕትኡ ግዜ ብናታተን ባዕላዊ ወይ ዘቤታዊ ዓቕሚ ኮነን ትኸዳ ካርታታት ሒዘን ምስቶም ሓያላን ዝበሃሉ ናይ ዓለም ሓይልታት ተሰማሚዐን ፅልወን ከስፋሓ ካብ ዝፍትን ሓንቲ ቱርኪያ እዚ ናይ ሶማልያ ኣዝዩ ዶብ ዝጠሓሰ ይኹን ብሎ ንኽእል ምክንያቱ ርሕቀት ናይ ጂኦግራፍ ኣብ ግምት ኣእቲኻ ብምንታይ ትንክፋ ቱርኪ ምናልባሽ ኣብ ኢራቅን ኣብ ሱርያን ዘሎ ኩነታት ብቐጥታ ናይ ኣክራድ ጉዳይ ስለ ዘሎ ንሃገራዊ ድሕነት ናይ ቱርኪ ትንክፍ እሞ ኣብዚ ኣቱ ኣለዎ ትብል ትኽእል ቱርኪ ብሶማል ንምንታይ ምክንያት ተኣቱ ኩርድ ኣለዉ ኣብ ሶማልያ ንምንታይ ኣብ ሱዳን ከተኣታቶ ትደሊ ስለምንታይ ኣብ ሊብያ ትተኣታቶ ስለምንታይ ኣብ ኢትዮጵያ ተፈላለየ ዘረባታት እዩ ኣነ ጅቡ ከኣቱ ይደልኒን ዳይቨርዥን መገዲ ክፍት ኣይደልን እየ ግን እንታይ እዩ እቲ ዕላማ መወዳእታ እስኹም ቱርኪ እንታይ ኢኹም ተሓስቡ ዘለኹም ኣብዚ ከባቢ እዚ ብዙሓት ፈላስፋታት ኣለዉ ግዝኣት ቱርኪ ወይ ኦቶማን ኤምፓየር ትበሃል ንዕኡ ንምምላስ እዩ ኣብ ከምኡታት ኣነ ናይ ህፃናት ትንታነ ዝብሎ ግን በዚ ሕጂ ዘለና ናይ 21 ክፍለ ዘመን እንታይ እዩ ክሳብ ክንዲዚ ኣብ ሶማል ኣብ ሱዳን ኣብ ተፈላለየ ከባቢታት ወተሃደራዊ ህላዌ ከተጋፍሕ ትደልዩ እዚ ናይ ሱዳን ብልክዕ እተገብረ ስምምዓት እንታይ እዩ ብጀካትብ ዜና ተቃልሐ ናይ ብሓቂ ወተሃደራዊ መደበር ኣብ ሰዋክን ናይ ምምስራት ዕላማ ስለ ዘሎ ድዩ ምስ ናይ ቀይሕ ባሕሪ ተኣፋፍነት ኣብ ግምት ኣእቲኻ ከምዚ ዳኣመሰለ ህላውየ ከመይ ጌርካ ከተዛምዶ ትኽእል ምስ ካልኦት ተፈላለየ ምዕባለታት ኣብ ሰዋክን ብፍላይ እንታይ ንምግባር እዩ ትንታኔታት ገዲፍካ ኣብ ጭብጥታት ክትዛረብ ምእንቲ ትሕዝቶ ናይቲ ስምምዕ ምስ ግዜኻ ክንሪኦ እንድናቐሰ ኢልና በዚ ሕጂ ዘለኒ መረዳእታ ኣነ ካብ ናይ ፒአር ናይ ህዝባዊ ርክባት ናይ ሃልኪ ዝወፅእ እዩ ኣይብልን ኪንኡ ዝኸይድ እንድሕር ኮይኑ ግን ናይ ብሓቂ ዓበይቲ ምልክት ሕቶታት ዘለዓል እዩ ኖ ግብፅን ሱዳንን ኣይተቃደውን ስለ ዘለዉ ቱርኪ መፅያ ኣብ ጎኒ ሱዳን ኮይና ንግብፅ እንታይ ከተመሓላለፍ ደልላ መልእኽቲ ናይ ተንተንቲ ብዙሕ ዘረባት ሰምዕ ተኽእላ ግን ብጭቡጥ እንታይ እቲ መልእኽቲ ክመሓላለፍ ደሊ ሓደ ሲናርዮ ኣብ ግምት ወሲድካ ቱርኪ ኣብ ሰዋክን ሓደ ገጅፍ ወተሃደራዊ መደበር መስሪታ ኣብ ዝበሃለሉ ግዜ እንታይ ተልእኾ ናይቲ ሰራዊት ኣብኡ ትሰፍር ቀይሕ ባሕርን ርግኣት ናይ ቀይሕ ባሕሪ ንምውሓስ ናይዚ ከባቢ ህዝብታት ተሳንዮም ብሓንሳብ ንሓበራዊ ድሕነቶም ክትሓጋገዙ ምእንቲ ሞናኡ ኮንትሪቢሽን ክትገብር እንታይ ብልክዕ እቲ ዕላማታት ሓደ ብሓደ
ክፍለጥ ክግላሎ ሕጂ ንግዜ ቀዲምካ ተሃዊካ ከምዝን ከምዝን ኢልካ ዝዛረብ ድከኣል ኣይኮነን ግን ቅቡል ኣይኮነን ከምዚ ዳ መሰለ ወላ ብናይ ፒአር ብናይ ህዝባዊ ርክባት ዕላማታት ዝግበር ንከምዚ ዳ መሰለ ህላዌ ዘይምኽኒ የለን እዚ ሕጂ ምናልባሽ ናይ ቱርኪ ጥራይ ንብል ኣለና ቱርኪ ምስመን ኣበየናይ ከባቢ እንታይ ትገብር ኣላ ጭብጥታት ብዙሓት ሓበሬታታት ኣለዉ ኣዛሚትካ ክትሪኦም ምእንቲ ኣብ መወዳእታ ዜርካ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ እንታይ እዩ ዕላምኦም ናይ ብሓቂ ስምብራት ናይ ከምዚ ዳ መሰለ ስጉምታት ንሓዋሩ እንታይ ክኸውን እዩ ብዙሕ ዘረባታት ዝረብ ከኣል እዩ ሕጂ ንሕና ብናህና ተመክሮ ማለት እዩ ዓሰብ ባፅዕ ዳህላክ ዝተፈላለዩ ከባቢታት ኣለዉ ኣብ ቀይሕ ባሕሪ ዘለዎ ቦታ ኣለዎ ኣብዚ ከባቢ እዚ ዝህሉ ዝተፈላለየ ምንቅስቃሳት ንናይ ሓባር ረብሓታት ናይ ሓባር ስግኣታት ብቆንዱ ከዓ ናይ ዝጎደቦ ዝተፈላለየ ሓይልታት ተሓጋጊዞም ሰላምን ርግኣትን ከምፁ ተሰማምዕሉ ነገር ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ምልክት ሕቶዊ ናይ ተቐምጠሉን ኢኻ ብተደጋጋሚ ኣብ ዳህላክ እስራኤልን ኢራንን ኣለዋ ኣብ ሶይራ ናይ እስራኤል ናይ ሰርቬይላንስ ገጅፍ መደበር ኣሎ ንከምዝን ከምዝን ዕላማታት ዝቀውሙ ከምዚኦም ዝኣመሰሉ ንናይ ፕሮፓጋንዳ ሃልኪ ዝዝርግሑ ባሉናት እንታይ ማለት እዮም ናበይ ገጽካ ንምብፃሕ እዩ ትምህርቲ ትወስደሎም ኢኻ ሓቅነት የብሎምን ሓሶት ፍብሩክ ሓሶት እዩ ግን ባህልቱ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እቶም ባህልቱ እንታይ መልእኽቲ እዮም ከመሓላልፉ ደልዩ ዘለዉ ኣብ ባይታ ዝኾነ እትሓዝ ነገር ካይሃለዎ መልእኽቲ ደመሓላልፈልካ ብዙሕ ኢኻ ትመሃር እዚ ባበል መንደብን ኣገዳስነቱን ስዌዝን ኣገዳስነቱን ቀይሕ ባሕርን ኣገዳስነቱን ከም ኣህጉራዊ መገዲ ማያት እንታይ እዩ ገዳስነቱ ኣብኡ መፂኡ ክሕንክር ደሊ ስለምንታይ ክሕንክር ደሊ ስለምንታይ ሰላምን ርግኣትን ናይዚ ማይዚ ትዘርግ ደሊ ኣብ ከምዚ ዳ መሰለ ገጅፍ ስእሊ ስለምንታይ ቱርኪ ከምኡ ትገብር ኣላ እንድሕር ናይ ብሓቂ ተሰማሚዓ ኣብ ሰዋክን ክትሰፍር ደልያ ኣላ ኮይና ንሕና ከም ዝኾነ ሓላፍ መገዲ ሎሚ ከዓ ተንተንቲ ሊቃውንቲ ፈላጣት ተመራመርቲ ዝበሃሉ ዝዛረብዎ ዘረባ ብዙሕ እዩ ኣብ ባህልና ስለዘየለ ቅድም ቀዳድም ጭብጥታት ክንእክብ ኣለና እቲ ጭብጥታት ጥራይ ዘይኮነ ከዓ ናይ ብሓቂ ናይቶም ከምዚ ዝኣመሰለ ስጉምታት ዝወስዱ ዘለዉ ሓይልታት እንተላይ ቱርኪ ዕላማታት እንታይ እዩ ነናይዚ ከባቢ ንህና ናይ ገዛእ ርእስና ንሃገራዊ ድሕነትና ንልኡላውነትና ጥራይ ዘይኮነ ንኮሌክቲቭ ወይ ድማ ናይ ብሓባር ረብሓታትና ብኸመይ ትንክፎ ንሕጂ ንፅባሕ እንድሕር 15 ዓመታት ብዙሕ ነገርና ተማሂርና ንድሕሪ ሕጂ ከምኡ ዝኣመሰለ ነገር ክድገም ኣብዚ ከባቢ ብዝኾነ ይኹን ሞጎት ዝኾነ ሰብ ክቕበሎ ይኽእልን ህዝቢ ኤርትራ ከዓ ክቕበሎ ይኽእልን ስለዚ ከምዚኦም ዝኣመሰሉ ምዕባሌታት ክንርኢ ከለና ተሃዊኽና ናብ መደምደምታታት ቅድሚ ምዝላልና ብፅቡቅ ክንከታተሎም ስለ ዘለና እዚ ሕጂ ምስዚ ዝቐነየ ማለት እዩ ዋላ እዚ ናይ ሳዋ ናይ ዝተፈላለዩ ዜናታት ዝርግሑ ዝነበሩ ናይ ቱርኪ ፕሬዚደንት መፂኡ ንሰዋክን ርእዎ ኣብኡ ወታደራዊ ማዕስከራት ዝገብሩ እዮም ድሓን ናይ ህዝባዊ ርክባት ዕላማታት ተባሂሉ ጥራይ ዝኸውን ብኦም እንተተረዳእና ይሓይሽ ምክንያቱ ድሕር ከነተዓባብዮ ፈቲና ጭቡጥ ዘይብልና ርጉዝ ዘይብልና ክንዛረብ መሊስና ከነንበድብድ ኢና ማለት እዩ ነቶም ነቲ ወረውን ዝፍንዎ ዘለዉ ነቲ ባሉናት ዝሰዱ ዘለዉ ኣብቲ መኣዶም ተዓዲምና ክነጣቕ ስለዘይግባአና ሕይብ ኢልና ፀኒሕና ምክትታሉ ጥራይ ዘድልየና ብኣጠቃላሊ ግን እዚ ምንቅስቃሳት እዚ ኩሉ ጭቡጥ ናይ ሶማልያ ኣብነት ኣለና ኣይንኣምኖና ንኣምኖልና ናይ ሰዋክን ክንዛረበሉ ንኽእል ኢና ኣብዚ ናይ ወያነ ፀወታታት እውን ኣሎ ምስ ወያነ ዝሰርሑ ፀወታታት ተፃወቲ ካልኦት እውን ኣለዉ ሕጂ እንታይ ኢና ንገብር ኣብቲ ናይ ወፃኢ ፖሊሲና ኩሉ ግዜ
ዝሓለፈ 25 ዓመታት ድማዕበለ ብዙሕ ጭብጥታት ዝሓለፍናያ ተሞክሮታት ኣሎ ካብኡ ንመሃር ኣብ ግዜ ዝሑል ኩናት ዝነበረ ምዕባሌታት ሓደ ብሓደ ገምጊምና ከነንብቦ ክንክእል ኣለና ሕጂ ቶም ተዋሳእቲ ዝበሃሉ ዓለማውያን ድዮም ዞባውያን ድዮም ዘቤታውያን ድዮም ኣብ ከባቢኦም እንታይ ይመስልቲ ናይዞም ሰለስተ ረቋሒታት እዚኣቶም ምውሳእ ኣብ ውሽጢ እዚ ዞባና ናይ መወዳእታ ዓላማና ከዓ ረግኣት ሰላም ልምዓት ምትሕግጋዝ ምስ ጎረባብትና ናብ ጎደቦና እንድሕር ኮይኑ እዚ ኣብ ነፍሲ ወከፍ ሃገር ዘሎ ዘቤታውን ኣብ ጎደቦና ዘሎ ኩነታትን ናይ ደገ ተዋሳእቲ ዘለዎም ፅልዋን እንታይ ይመስል ካብ ዝሓለፈት ተማሃርናያ ተመክሮ ንዝመፅእ ክድገም ዘይብሉ ናብ ዝሓሸ መገዲ ዝወስድ ኩነታት ጥራይ ክመፅእ ስለ ዘለዎ ብኡ መጠን ነዚ ናይ ቱርክን ናይ ካልኦትን ኣብዚ ከባቢ ዝግበር ምንቅስቃሳት ተኸታቲልና ክንመዝኖ ስለ ዘለና ምስ ዓረገ ባሉን ንመፈተሺ ንመደናገሪ ንመህወኺ ዝበሃል ዘረባታት ወላ ንሓልኪ ናይ ህዝባዊ ርክባት ዝበሃል ዘረባታት ጥንቅቕ ኢልና ክነስተባህለሉ ዘለና ጉዳይ እዩ ማለት ነስተናዕቆ ወይ ድማ ኣይኮነን ኢልና ንጎስዮ ዘይኮነ ኣብ ውሽጢ ትገጅፍ ናይ ወፃኢ ፖሊሲና ምስ ናይ ጎደበና ተኣሳሰረ ዛሚድና ክንሪኦ ዘለና ሕቶ እዩ ቱርኪ እንታይ ክትገብሩ ኢኹም ኣብኡ ትመፁ ዘለኹም ኢልና ክንሓተም እውን ይግባአና ቁሩብ ተይክርዳእና ምእንቲ ተትነግሩና እውን ፅቡቅ እዩ ኣይፍልኩም ኣይነግርና ተልኩምና ናትኩም ጉዳይ ግን ፈቃድኩም ተኮይኑ ንገሩና ንብሎም ኣራይ ክቡር ፕሬዝዳንት ናብ ኩነታት ኢትዮጵያ ክንሰግር ፖለቲካዊ ቅልውላው ናይ ኢትዮጵያ ኣብ ዓዘቕቲ እዩ ተሸሚሙ ዘሎ ኣብ መንጎ ክልላት ብቐፃሊ ዝረአ ዘሎ ግጭታት ኣሎ ኣንጻር መንግስቲ ዝቐንዐ ሰፊሕ ህዝባዊ ተቃውሞታት እውን በቲ ሓደ ወገን ኣሎ ኣብ መንጎ መላፍንቲ ናይ ወያነ ዝኾኑ ውድባት ይህወደግ እውን ዘይምቅዳው ዘጠቃልል ፀገማት ኣሎ ካብቲ ጉሁድ መርኣያታት ናይቲ ስርዓት ዘለዎ ወይ ሃገር ዘላቶ ኩነታት እዚ እሞ ኩነታት ኢትዮጵያ ናበይ ገፅ እዩ እንታይ ሲናሪዮታት ንፅበ መዛ ቀዲሞ ጠቀስኩ ሕጂ ከመይ ጌርና ንግምግሞ ናይ ዝሓለፈ ተመክሮ ገምጊምና ጥራይ ዘይኮነ ንመፅኣኻ ከመይ ንሪኦ ኣብ ዛዕባ ኣገዳሲ ኣብዚ ዞባ ወይ ጎደቦና ንብሎ ቅድሚ ናይ ዝኾነ ካልእ ሃገር ናይ ካልእ ህዝቢ ኩነታት ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት የገድሸና ኣነ ንርዱእ ምክንያታት ብዙሕ ትንታነ ዘድልዮ እውን ኣይኮነን ብገምጋም 25 ዓመታት ሓሊፉ ወይ 25 ዓመታት ሓሊፉ ኢልና ክንዛረብ ንኽእል ኢና እንታይ እዩ መፅኡ ሕጂ ኩሉ ግዜ ኣነ ተን ኑከት ወይ ኑክታታት ትብሎ ጆክስ ማለት ሓደ ጆክ ኣብዚ መወዳእታ ዜና ወይ ኣብ ገለ ወረቐት ኣንቢብያ ማለት ፓርላማ ናይ ኢትዮጵያ ትብልዎ ንሳቶም ፓርላማ ናይ ወያነ ሲ ነዚ ኣብ መንጎ ክልላትን ኣብ መንጎ ኤትኒክ ወይ ድማ ኤትኒካዊ ጉጅለታት ዘሎ ግጭታት ዝምርምር ኣካል ኣቆይሙ ተባሂሉ ካብዚ ዝገርም ጆክ ክስማዕ ኣይትኽእል ኢና አንቀጽ 39 ናይ ፌደራላዊት ዴሞክራሲያዊት ኢትዮጵያ ቅዋም አንብቦ ሞንታይ ከም ድብል ክትርኢ ትኽእል ኢኻ namtai hamtsanazi ኢትዮጵያ ኣብ ኤትኒክ ኣብ ብሄር ተመቃቂላ ተፋታቲና ክትነብር ኣለዋ ቁጽር ሓደ አጀንዳ ናይ ወያነ ነይሩ ፖለቲካው ገምጋም ድሕር ክንገብር ኮይና ኣብ ኢትዮጵያ ኣብ 25 ዓመታት እንታይ እዩ ተራእዩ ከመይ ገይሩ እዩ መፅኡ ኢልና ድሕር ንዛረብ ኮይና ኣነ ናይ ወያነ ሕሙም ኣእምሮ ደምጾ ዕንወት ናይ ኢትዮጵያ የዝብሎ ኣብ መጀመርያ ተሰዓታት ደሃን ኮሎ ዝምድናታታትና ከመይ ተኾነ ሓይሽ ንባህል ንመኻኸር ነርና ምክንያቱ ናይ መጻኢ ወለዶታት ዕድል ናይ ክልቲኦም ህዝብታት ከተራሕቆውን ኣይትኽእልን ካብ ዝኾነ ይኹን መንገዲ ናይ ሓባር
مسؤات قاعد تسوينا لنا بيكازنا ويانا حصوتنا تاريخ متمزاز عمل نمسعي تأميتنا زي قدايزي ناوي قصوي تخيط الله ندفي ناي فدرالاوي ديمقراسياوي إثيوبيا خي وصف الله بزعبا بإثيوبيا قدميون قد متسعان حدا قد متسعى أب مودعات سبعات أب ثمانيات بملو تزاربنا له ناويانا زنبوع أكيدا أب إثيوبيا أم إرام إنا نقال سنيرنا نو مسر سوسانة نا حزب تግራይ بناصነት دمدم ተባይሉ ናይ መጀመሪያ ፕሮግራም ናይ ወያነም ሰወፀ ከምዚ በሃል ነገር የለን ኤርትራ ሃገር ብዛዕባ ሃገራት ክንዛረብ ከለና ናይ መግዛእቲ ታሪኽ ኢና ምፅና ንዛረብ ዘለና ህዝብታት ኣበይ ነይሮም ቅድሚ 1000 ዓመት ቅድሚ 5 ዓመት ገና ኣቦታት ኣይንዛረብና ሃገራት ዘን ሃገራት ኢልና ንዛረበለን ዘለና ከምዚ እዚ كون يخيل يا أخي إني لنا فلسفنا عندنا كم زا مسألة برنامج هذا اليوم نو نسألنا نحن مسيتة بهذا الرهيب يبنى تزرعها موضعتها وين أين برا مثلا حار أطرف بحبار كن نبر بحبار كن لمن وين أين خلينا نذبح له ونزربنا ما موضعتها ده يقولوا تسجيلوا مسؤولنا أو حدا مدرخ مسينا موضعتها كابزي أجيو طرف مخنين تقولوا أجندة اسكاد حنا إثيوبيا أجندة بهالمزي قناة سنة أمورجن أي تغيرن أما داتا نحنا زو واحد ناس اللي دخلنا هم مش تميتاويت وش دش تميتاويت وش وعد تميتاويت أي قدشني إثيوبيا هنجزا وكان ما حضر عند حرقنا بحفحفح كان بلالنا يتوانا نجر نبره بهيرات الكات زارب من الباش دحراي بروغريسيف وغسغاسي قوام نا إثيوبيا تباهيلو تزربلو نا فدرالاوي ديمقراسياوي إثيوبيا بدحريو ازز نبره سنا امرون اجندان نا إثيوبيا بتاتينكا هم يغركا تقوصاصرات نا بوليتيكا اجندا حجين دحريت تملسنا نري خلنا فشلو برعينو اي شرحن نا بهيرات نوصي أمونغو بهراتنا من نحد حدهم دلو خوكت مبقاقاس نغزا أرسو يودك من مصراتو يودك يقوم خلو أيدليني أبن بلالوز نورنا أوان نهنياتو وعلاف نيرو خلوات تفلالي حيلثاتو النيرون دهري تسعان حدن حزب إثيوبيا نابي كم زخيد كوسن كخيل منتي ناي مساقاقري أوان كلو اللو شعو بوجنا درعنا نبرنا زي قداينا كنا نعطوكن مشاركة تسلد نبرنا بوحدنا 10 عامات ناي ترانزيشن جزء هاللمو كابزي دسنحة سجير كان أبكال خد كيد من أنتي وانا نجار كتمسعي تغلينا عجيت ناي بهرات بحال من قصاص وانا سبكو حدا يخليني نابي قصو خيدي سبحان الله مس حدش كنا تاتنا إثيوبيا نابز خباب دفتر دولوجن ناي مسجاجر جزء هاللو لازم خمسة يدلنا إثيوبيا بوليتيكا مقاقيل كا تقواس أسران دحر كوين كا حدا تلال كفتر كلالو إيه ودق مالتي إيه ودق بميتي ده كنا خاو من العلوين مقصصر ناي هو حد خونا له تقال لاقيباتات ودما مقابريا مالتي تي سمبلانس تبدا جزو حبس إلجن كمزي ناي بزحات بهرات صلال دخونه ودب كم تمسرته ناي لب إمنت عين برا ولا ناي أنا برنامج إمنت وين عين برا بقندو إثيوبيا حتى قصاص أرمنتي ببوليتيكا فعفع كتب بلا كان إثيوبيا زي جن رياض لنا وصيد نايزي أجندة زي أتي بروغريسيف وين ما قصقاسي قوام تبعله ناي فدرالاوي ديمقراسياوي إثيوبيا ويانا ده هندسوها بنصار شعود وهابدنا مخري ولا تي قناتاتوين جهودنا هون كله أب إثيوبيا كاب تفطروا ويتفصموا عبيت بدلات إذن بوليتيكا بدل يجي نزل رياض لنا هون تامسيو كاب دخون كاب سماي دنت أبي
ሽግር ኣይኮነን እዚ ሕጂ ዝረበሉ ዘሎ ኮሚቴ ቆይሙ ደጽንዕ ደብል ዝበሃል ዘሎ ወያነ ሃንዲሱ ደምጾ ጸገማት ኣይከውንን ኣይፋልኩምን ኣነ ንጃራ ኣይኮነን ግን ናይ መጀመርያ ንድፊ ናይ ፌደራላዊት ዴሞክራሲያዊት ሪፑብሊክ ኢትዮጵያ ኣነ ካብቶም ቀዳሞት ዝረኣኽቦ ኢሉ ክዛረብ ይኽእል ንጃራ ወይ ናተይ ቦታ ንምባል ዘይኮነ በቲ ዝነበረና ዝምድና ኣብ ደይ ንዛረበሉ እርስቲ ኣይነበረን ኩሉ ንማኽረሉ ነርና እዚ አንቀጽ 39 መሰረተ ውሳኔ ብሔራት ክሳብ ምንጻል ትበሃል እንታይ ማለት ተሰለጠና ኣብ ኢትዮጵያ ንጸንሕ ተደሰለጠና ሃውን ወጽ ማለት እንታይ ማለት መወዳእታ ቀስ ብቀስከ ነዚ ብሔራዊ ትበሃል ኣብ ሃገር ምህናጽ ወይ ኔሽን ቢልዲንግ ቀስ ብቀስ ቲ ብሔራዊ ቀዋማታት ትበሃል ወይ ካልእ ቀዋማታት እናተዋሃደ ናብ ዩኒየን ናብ ሓድነት ከም ዝኸይድ ምግባር ይምበር ንዕኡ ከም ዘለዎ ዓቂብካ ትካላዊ ቅርጺ ከተትሕዞ ሓደገኛነቱ መወዳእታ ይብሉን ኣብ ዝኾነ ይኹን ሃገር ኣብ ዝኾነ ይኹን ከባቢ እውን ኣይሰርሕን እዩ ነቲ ዳይቨርሲቲ ክትፈልጦ ነቲ ብዙሕነት ክትኣምነሉ ነቲ ብዙሕነት ካብ መወዳእታ ናብ ደተኣማንን ሳስቴይነብል ዝኾነ ውህደት ከም ዝኸይድ ትሰርሕ ኔሽን ቢልዲንግ ማለት ንሱ እዩ ተዘየሎ ነቲ ዘሎ ምምቕቓል ዓቂብካ ብቐቢላ ብእንዳ ብብሔር ፈታት ቁልቁላዊ ምትፍናን ናይ ሕብረተሰብ ኣዝዩ ሓደገኛ ናይ ፖለቲካ ፀወታ እዩ እዚ ፀወታ እዚ ኣብ ኢትዮጵያ ዘተኣታተወን ዝሃንደሰን ዝሰርሓሉን ካብ ወያነ ሕጂ እንታይ ተረኺቡ እንተኢልና ንሱ እዩ እዚ ጥራይ ኣይኮነን ኣርባዕተ ዓበይቲ ጌጋታት ወያነ ፈፂሞም ዝበሃል እዚ ናይ ፖለቲካ ፀገም እዚ ሕጂ ንህዝቢ ኢትዮጵያ ቢልዎ ዘሎ ፖለቲካዊ ኣጀንዳ ናይ ወያነ በርዒኑ ጥራይ ዘይኮነ تقطبوا أجندة بوليتيكا مقاعيل كان حزب إثيوبيا تقاطع صارت غير قاعدة مسؤولين قطبها تقاطع صار لك ويانا نايزي تأمت عينو تعميتو أي رأيهم تعم حدا جنيا نجار نحد فولي جوجل خاب حدا هاجر قطبنا هاجر كم تقاطع صار مقبار مالت قطباوي متفنان ببهر ملك يركا نتزبزح أو واسينكا نحادا وسون بهر تراي كم دقوص أصرون قطبها تقبر كاوز خف حدا جنيا صوتاي نبرن زين رياض لنا وياند فترة يوم مغنيتها من الباش لوبيهات النقص أركات تفلالي خبابيتاتنا أوروبا أمريكا إثيوبيان وفرميتشي تهاجريا دبل ديجيت معباليثاتنا قطبات إلا دغونن ديكونن زرباتات مريتنا أي هاجر ناشيتكا أمودعتها ما حدث أبيب كجلة قطباو مقصصر مفتر د صعبه زي هجر رياض لنا خناتاتنا إثيوبيا بعد تقال الدمير كزرزراتو حدا بحدا بهازاتو انكزربلو زكاليو نا إثيوبيا قطباو عنوت in spite of زغبر بروباغندا ناي لوبيتات ازي فلسفنا زي سلاد نبره زي حجن ريو دلنا قطباو قلولاو حزبي وفري ناي تفلاليو داغاتولو انو قطباوي مسلو خرغاغص منتي بجكات بوليتيكاوي صقمات وياند فتره نا ኢትዮጵያ قطباو ሁነታታ ምንታይ ያለ ሕጅልና እንደህሪና እዚ ሱኢል ካና IMF ና ወርልድ ባንክ ዝሃቦ ለቦዋታትን ምኽርን መሰረት ብር ዲቫልዩ ጌርካ ቁጠባ ከተም ዓራሪኻ ክልተ ድይት ክልተ ኣሃዛት ዘለዎ ዕብየት ከርዝ ፀንሐ ቁጠባ ሕጅብ ከምዚ ኣመሰለ ኩነታት ኣትዩ ስለምንታይ እዚ ተኻልኣይ ዓብይ ጌጋ ناي ويانا أجندة أبي إثيوبيا وتهدرون ستاون مقصصار سالساي أجندة وتهدرون ستاون مقصصار ناي تاجر زي جنريو دلنا ستان تاعتلون بين مسي إذا قبل الهاجر زيا أو قبل المنجست زيا أو سوماليا خيدات واقع أب خالق كبابيتات ناي سلام عقابي سراويت تسدد
مس إرترا خمدة جزية تواجع نمنتها يدليك أزغل مس إرترا بسلام تنبر تغيل سراوتنا مدليا كان سأتاونا مدليا كان بحبار تنبر تغيل كاسنا حبار رجعت تفتر أب سوماليا دخيد مخنياتي بالكان أب تفلالي خلوت كبابيتات وتهدراوي حيل جركا نازين حدث أبيب جاندا مقصص أركته وحسم أنتي دكال نجارا كنا كمسلك آخر رمي جمريا بخمو دا مسألة حيلي حزبي أرعمخ جزية ويقصص أريال كات حسب تقول تخون من نحتر جزية تسرح نبار سلام نبار خبرة نبار رجعت بزي جزيف وتهدراون ستاون حيل خطر رجاق صحت إلى الله كان عود خوون بايت قدم كتمسرت كتك إلى الله كازي أسران حمشان عم تهدر أنا ويانا أجندة كلابس غير ترابعي تجم مسنا يدق حيلتات تواديخا ويتسامعك تحيلات مقصص أركا مالتي بيكات بوليتيكا وأجندة قطبا وأجندة صوتاو أجندة دبال ما يدق حيلتات سلازي ندق وين تجزأ مالتي أي ويانا فلسفات تدق عقام دولنا نور إذي وصعت عناني أو زبالو اللزنورة مس حيال وشما ديخا تسامعك حذر لك لتناتهم فلسفنا مالت أسكولاي مس حيال وشما ديخا تماساسيل كحذر مالت مسنا يدق حيلتات تسامعك تبل مالت تزقفه نجركا نسبي تبقى مقصص عرنا أبز خبابو قبل المخانن ديكوانا مقال استقا حزب إرترا حزب إرترا تليمكا حزب إرترا قدا يجركا مسنا يدق حيلتات تسامعك حزب إثيوبيا ون بديلكا كسب معسكم مختكي تغيل زي أبتفلمو من البات ويانا خم عبي دبلوماسياوي مخسب درعيو ذنبر عبي استراتيجياوي الدل ناي بلحتي بلح نقول دلهم تراغتي قال لي نقر تفلتو كم زي مسألة دبلوماسية لن كم زي مسألة لبناية لن لوبي تقصر بزي تبل قال له موضع تاقي شك علي ناي دقا أجندة تاتي عطغون انتهى يمسين سولومي أمي انتهى له نوياني أبي تبقى ذلو مقصصار دري له نهزب إرترا تلينكا شعبيا خم مخايدخا مسارحتخا دينبرا شعبيا خم قداما يسألها كل عين التصاوتات بدقد مص نوعه تساسي انصار حزب إرترا لأن دغونها نهزب إثيوبيا مس حزب إرترا كتتافاننو كابو نابو نهزب تግራይ مس حزب إرترا كترحقون كتطقسون انتي تأمرات ترأيوكا انتي مستيرنا كم زدا مسألة علموت زي سران حمشتن عمتات درانايو ويانا دسرحو أجندا بوليتيكاوي كفالو قطباو كفالو دحنتاو كفالو ناي وصاي زمدناتاتوين حدا بحدا ترينا زهجي تمالي ناي سوا قبص مصي الله خمز خوينا الله السودان تمحازينا لنا انصار إرترا همز نقبر لنا همز نفتر لنا يدلي كازولو اجي ناي ويانا خنتات سلمنتاي كله بدلات زي يسرح ناي بوليتيكا ناي قطبان ناي صتان ناي وصا زمدناتاتن بروغرامات حساب كندز خصل كيلو بتناصل كدري تخلينا ندحريت تملسنا اب واشنطن نبره من محدارات ناي كلينتون ناي بوش ناي اوباما الثلاثه من محدارات زي انتي ترانيرو كمزي دا مساله بدل جيجانا تفصم خلو سلمنتاي جوخابل نيرو أوروبا دلوا تفلاليا هاجرات سلمنتاي نزخ خصاصيو صنيحن سلمنتاي تي غزي نويحو دحريلنا بناي ويانا وشطاوي بروجرام نا ويانا وشطاوي اجندا طراي
نريو أكونان ويانا انت حيل له انت عم نيرو انت كجبر مخالة نبينو خمسة جبر هاي مخالة نزوين جزء من وحن تقدروا من بالسنة محلالها خيدا مخالة نيرو بنا ويانا وشتقوي عقمتاتن نا إثيوبيا برنامجاتن تراي نيرو انت تخون تزعبي حلالها تبدأ جز جبر زنبرة دقوماي بوليتيكاو دقوما قطباو دقوما قطبات تراي دكونه قراب دكونه بكل قطباو سرعات ناي مفتار ويانا تراي نيرو الكازر ربول دكالاكون كل ما وفرتينا حتاماتنا غنزب علنا همزن جبر علنا يلوم أو إثيوبيا غنزوهم دوفرو دانغوته دي دانغوته قالوتوين نازي خناتاتز أم مفتار تأمري خمزنا واحد يرمو تقول داك أمسو ناتمحل لها خمس خيط غيره سلازي إذا هجي صرعو كنكن وإنتنسيف كير تبهالا بإثيوبيا ذا اللغناتات ساستينبل أكونان كقصلونا خيلنا نحنا سلا تتألمنا قداي سلا دخلنا نزارو وزارو أكونان ودعو قام إثيوبيا خابزو وصعي خالو خناتات الله زبل 25 عامتات دمع بلا بوليتيكاوي قطباوي صدتاوي قداماوي زمدنا ويناي وصعي زمدناتات كميل معبيلو إلكا حدا بحدا تنتين كارأيو توم ويانا زقاقيو كا واشنطن جنبركا بإوروبا رئيسا ختماتات دلوا منقستات خطلو صنعا بوليستات ويانا تراي متبع ديكونا أنصار إيرتران أنصار حزب إيرتران أنصار منقست إيرتران ككايدو وتصنحو تصعبوتات مودعتا ديبلو صبصيبكا تاريخا تسئلي نصوري إذي كم زي الصلاح حقي نحنا زي إدنا تفدينا ولا تاريخنا كمان دمسيسكا نمطفو نمساسو دي جبر فتنتات يلن دي تجبر متقاسي نبرن أمانغو حزب إيرتران أمانغو حزب إثيوبيان مودعتا دي بلو صلئي نمسرات تجبر فتنتات عيننا خفيتنا أمرنا خفيتنا نكتاتلت سمحنايو 25 عامتات كسرنايو 25 عامتات تخفالي نايت عدل وكوست نايت اوبورتونيتي قليل نقر كونن احنا اذا حلفه نتعسلي بنان اذا حلفه تسانابيدنا قيدلو يبلان مصاي زمدناتاتنا حزب إيرتران حزب إثيوبيان كمتي كساب تسعن حدن نمص بحبار تقلسنالو حدش مهزو ويحدش فلسفنا يبلنا كابزي 25 عامتات عنوت نحنا تماهرنا لنا حزب إيرترا تماهر له حزب إثيوبيا وين تماهر له بقندو حزب تግራይ تماهر له نابي نخيد كابزي من الباش اجي غزين من نواح ادمن من نواح تفل عليه بالحطات معلت نكاتاتلهم دلنا خناتات يوم كمز تغيرو صغناتات تغيرو ما اسرات كنفتحينا كمز نفترينا اتنيكاوي صغمات كمز نبلينا قطباو متعراي نغبرنا بر بوزحت مدانا غوي مسكنات ببال بعرب ما زححالي كمز اسبري مالت كومتات وسد خالي جن تقداي ابقي اخيلو لذيذ بإثيوبيا مصاي عدلو دوسنلو حجون كفلت كخلالو 25 عامتات اب عدمه حزبታት نيشتو غزي يكونن بجف غزي بإثيوبيا بزح تماهيرلو ما قدو خفلت كخلالو زي حجي امونغو إيرتران امونغو حزب إثيوبيا دلو زمدناات كترحا حزب إيرترا خمس تقبر الله شعبيه خمس جرا شعبيه خمس فترات اب إثيوبيا خمس جبرت اب زوبازو خمس جبرت قدم كساب أديس أبا تانكتاتنا مدافعنا نحيزنا أتوغلنا كون جهرا كنا نأتينا زنا كنا نأتينا نمسعي عدلنا حزبات إثيوبيان إيرتران إلنا إنا سرحنا له نحنا نفعنا صوم حميكم إلا نزاروا له قداونا كنا حبيرنا سرحنا له قداوكو سلامتاوي دخول دهيمنا دخول خسارة خسيرنا حجي حدش مهزل لنا دي حدش مهزل بهالي لنا حزب إثيوبيا حدش مهزل يقولون أمانغو حزب إيرتران أمانغو حزب إثيوبيا تهلو زمدنا تحدش مهزل يقولون بخامة يتمسعي عدلاتنا دوسن كما يقرنا إنا نتحابر نابي قصنا إنا نخيط كا
ዝኾነ ሰብ ድስወር ኣይኮነን ስለዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ኣሎ ዝበሃል ኩነታት ናይ ኢትዮጵያ ወድዓዊ ንባብ ክንበብ ክኽእል ኣለዎ በብስምዒትካ በብተሰማዕካ ዝረብ ዘረባ ኣይኮነን ሓደ ብሓደ እዞም ክገልጾም ጽናኹ ንፖለቲካዊ ኣጀንዳ ፕሮግራም ናይ ቁጠባ ናይ ጸጥታ ናይ ወጻኢ ዝምድናታት ዝበሃሉ ስኑዳት እዮም ትንታኔ ኣይኮነን ጭብጥታት እዮም ጭብጥታት እዮም ሰዓት ብሰዓት መዓልቲ ብመዓልቲ ሰሙን ብሰሙን ዓመት ብዓመት ዝተመዝገበ ጭብጥታት እዮም ካብኡ ዝዓቢ መጽሓፍ ናይ ትምህርትኻ የለን ስለዚ ኣብኡ ኮነ ትንትን ኣብኡ ደየድልየና ግዜ ክነጥፍ ደይኮነ ጽቡቕ ዳኽለና ተማሂርና ኣለና ዳኽለና ኸሲርና ኣለና ንድሕሪ ሕጂ ግን ከምኡ ጌርና ክንቅጽል ኣይንኽእልና ህዝቢ ኢትዮጵያ ከዓ እዚ ዝሓለፈ ዓመት ዝረኣዮ ጉሁድ መግለጺ ናይ ዘይዕግበቱ ንብል በቲ ዝቐለለ ቋንቋ ዘይዕግበቱ እስትያእ ስለዚ ናበይ ገጽና ኢና ንኸይድ ቀሰይልና ሓድሽ ምህዞ የምጻና ተቐደም ተጓዓዝናሉ መስመር ኣብኡ ጥራይና ክንከይድ ኣለና ስለዚ እዚ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ደይ መልክዑ ንምሃብ ናይ ኤርትራ ምትእትታው ኤርትራ ንከለ ደግፋ ከለ ነገር ኣብ ባይቶ ጸጥታ ኮይንኩም ተኸስና ኣናሲ ንስኻትኩም ዲና ኣቲና ኣዲስ ኣበባ ብሓንሳብ ኮይና ኣቲና ሽዑ ስለምንታይ ኢትኩም ተእትውለኹም ኣብ ጉዳይና ዘይተባህለ ብዙሕ ብለካ ሕጂ ብዙሓት ሽዑ ነቲ ታሪክ ትፈልጥ ኩሉ ብሓንሳብ በሊዕና ብሓንሳብ ሰሪዕና ብሓንሳብ ተሰዊእና ብሓንሳብ ተቃሊስና ሕጂ ንዕኡ ደምሲስካ ከምደይ ነበረ ትግበር ፈተነታት እንታይ እዩ ምስጢሩ احنا قاعدين نقدر تعتقد قديش كانت نقول حديث انت نقرا يلن كل سنه حديث زبل يلن نعطاتهم تلمت نعطاتهم نعنا قداي ناي مقبار مسكال تشارح كذا الراياتن اياتاتنا امسيها قبل الارترا تفصم بدل نحن عين التعسل لنا تماهرنا لسل دخلنا دار حجي خميرنا نخيط كان هاي بحق خابط قدم بنورنا امنه لو مدلنا امنه زياده يحيل سلازي ኣይተጠራጠሩ ብዛዕባ እዚ ወያነ ጥራይ ዘይኮነ እቶም ኣሸቀልቲ ወያነ እውን እንተኾነ ንሕና እዚ ንሓፍረሉ ንሓንከሉ ወይ ንፈርሃሉ ጉዳይ ኣይኮነን መጻኢ ዕድል ወለዶታት ስለ ዝኾነ ተዝሓለፈ ንኸፈልናዮ ተኸሲሩ ክኸውን ይኽእል ግን ሕጂ እውን ክንወፍር ቁርባት ኢና ኢንቨስት ንገብረሉ ጉዳይ ፅቡቅ ናይ መወዳእታ ሕቶ ምዛ ጠቕሳት ፀናዕካ ናይ ኢትዮጵያ ኩነታት በዚ ኣብ ኢትዮጵያ ክኽሰት ዝኽእል ፖለቲካዊ ምዕባለታት ብኩሉ መዳያቱ ኤርትራ እንታይ ጽልዋ ክህልዎ ይኽእል ብሓፈሽኡ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ ክልቲኡ ህዝብታት ዝኸሰሩ ዕድላት ዳግም ክበራበር እንታይ ተኽእለሎ ወይ እንታይ ኩነት ይሓትት وحجت ድሕረ ባይቱ ተቐዲመ ዝገለጽክዎ እንድዩ ኣብ መንጎ ክልቲኡ ህዝብታት ዘሎ ዝምድና ጥራይ ክንርኢ ይብልናን ካብ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ናይ ኢትዮጵያ ሚት ተፈጢሩ ኢትዮጵያ ገዚኣትና ኢትዮጵያ ገዛእና ነብሩ ከምዚ ገይሮም ናይ ባዕቂ ኣነ ኩሉ ግዜ ስኽፍክፍ ትብለኒ ርእስቲ እያ ንናይ ኢትዮጵያ ዝነበረ ስርዓታት ንምንኣስ ዘይኮነ ውሳኔ ናይ ኢትዮጵያ ኣይኮነን ነይሩ ህዝቢ ኤርትራ ከም ኩሎም ህዝብታት ከም ኩሎም መግዛእቲ ደቡብ ዝሰኣሎ ህዝብታት ናፅነቱ ክረክብ መሰሉ እዩ ነይሩ ስለምንታይ ኣይተኻእለን ሕጂ እቲ ዓለማዊ ስርዓት ሽዑ መፀ ዝፈጥሮ ኩነታት ስለ ዝነበረ እዩ ዕድልና ተኸሊኡ መሰልና ተኸሊእና ተቃሊስና ከፊልናሉ ከቢድ ዋጋ ከፊልናሉ እዚ ፍልስፍና እዚ ናይ ሓንቲ ጎብለል መጋበርያ ኣብ ኢትዮጵያ ፈጢርካ ክትሰርሕ ኢኻ ተባሃለ ኣብ ዝሓለፈ 25 ዓመታት እውን ርኢናዮ ኣይተቐየረን
دحر تسعنا حدن بحبار تقوعيزنا تقاليسنا أبز بالصحبة هنا اتي أبدحر خلق كنات عالم كفت أرضنا ورا كناتات مليسنا يا مالتي كابدحر خلق كنات عالم إرترا ناصلنا رهيبة إثيوبياون ناصال أولاويت هاجر كوينا كلتيهم هاجرات كلتيهم هزبتات كاب شعو جميرهم ناي متحققات قدنا حيزهم تقوعيزهم يرم تدغنو تقول دخفلنا يا كوينات تفتر لنا صقمات دتفقنا عدل نعاتهم منتفع عدل إثيوبيا تراي إرترا يكون انتفيه تعدل دحر خلق كوينات علم تفترين عطاتهم من البعض مسيلوهم قاون خلتهم شو عزنا ورجزاتي نسبة إثيوبيا قلت تعدل كثير واي حبيرنا إنا خسرنا حبيرنا تقلصنا مخنياتك إزي بدل زي أريمنا أبز خبابزي نتحبابرنا أوانتاوي هناسي أبركتو هنكبرنا انتي قاب خفلا سبعتات بفلاي ناي درق سرعات مسمس دحريو قبرنا قالسي عبد عبي مزاقبتني أفريقيا تمزقبه حقي شبتي حبيرنا هنا سرحنا نوعهم دحر بايتا وسيتكا حبيرنا أبز خبابي هناس أبركتو هنقبرنا أب صومال تاخن قبر نخيل ولا صومال كنتات مستزرقة حبيرنا نسرح مزقو بي بتاريخ ضلي معلت بساعات نزارة ولا نخيل قلت حبيرنا نسرح حزب صومال وين حاوناي مس حزب صومال وين أبز خبابي حدا حيا انتهت له نهنس نخيل لنا جيبوتو وين قومو قولاد أبز نور له ونزارة ولا نبرنا رسي نسيو أب سودان وين مسلناي تدمج ناي بن لادن ناي كارلوس ناي تفلالي خلوت أعطول أي دلنيو ولا تسعان سلستن وين نحن إيران سلان فتوان اللان زاربا نخيلنا قن ناي قطبنا نحزننا تقدم كيدلدلنا مسكالوت نزل زالو مخنيات يالان سلازي نحنان حزب إثيوبيان كم زخن قبر نخيلنا بحال كله قليل نقر يكونان ناي كلتا بوليتيكا وحيلتات شعبيان ويانا سلدوم صوت حساب يكونان بتاريخاوي أما صاصون ترئينايو ناي كلتي أتوم حزبتات زمدنان متحققازن استراتيجياوي بوزح روقحيتات تصلو حقي موزو ناي بوليتيكا حيلتات يكونان سلازي إذي نزمت زلو كندي عمتات ولا نولدتات وين كغير دخيل أكونا تغير نجار أكونا إذا سلت دخانة ومتقدمة تقصكو إذا ويانا تجبرو حدقة ناي تاريخ وي ديستورشن ناي تاريخ البحال نبنورهم لسك إلا الله أما نجوز بتاعت سلفت إرنا نروح نجار الله ولا أنتي حبيرنا سرحنا خنم صن نخيل لوطخه كنقمته نخيل سيناريوهات انتن وسط قطبا وحيلو بوليتيكا وحيلو صدتاو رقاتو تفلالي مس كبابينا خنفطرو نخيل زمدناتات يدرع امبرا يداخموني سلازي اوبشن يكونن حريا يكونن ازي زمدنازي كمسرت كخيل الله خما يقريد مسرت هنا خنماخر كنتحاجز نخيلنا مستفلالي أب إثيوبيا دلو خنتات كنسرح من سلطاوي حتصير وانات تأمتي كونان أب مجمريا تسعتات تقربنايو حجوين حدش نقر يقولون دحر زغلو تقبر محنكار ناويانا حزب إثيوبيا حجوين كوفيلو نابينا نخيط إلو الدلو غوصن إلى الله إذا ناي مسجاجر مدرخي حتى طفل عليه ودبات الله تحتيه ودق سنه وصاها به ودق دنبره بتفل عليه خجل الدخيل ودا دباتات الله إذا مسكل لهم صار كل دكونه إذا مسعي الدلاتنا بحوار كنسؤلهم كلمتي أو إثيوبيا دلهم نتات مسمور حزق إلى الله أمونغنا نمونغوز بإثيوبيان دلو زمدنا لك بهم مختعز إلى الله نو إذن عنا ترايد ملكتي
إلنا وين نبلنا أبز خباب دلو حزبتاتن هاجراتن بعالم درجاون نزي زنبوع أمام تاتات وزنبوع بوليسيتات ولا واشنطن دلو سرعات وين تغنى ناي كلينتون نيرو ناي بوش نيرو ناي أوباما نيرو لنا نزارب نخلينا إذي ما أظن صحة ميس جايدد نبلو بوليسيتات أب إثيوبيا فطرات أجمع تراي ده كنا إثيوبيا تراي كنا تقداي أب سوماليا أب دول السودان بحفش أب زخباب دلو هنتات مشروع خاصك إلا الله الذي إذي حساي ترى ما يقدم أبي أوروبا دلهم ولا ذن حجي بوتين لحظة دلو حيلثات أب زباناوين بخناص ده واسألوا مخنيات يلن روسيا تشاينا خالو تفلالي حيلثاتون نا 15 عامات تمكرو إزي سلدخونه نايزي غودوبوزي مسعى عدلكا بجكازي نقربو دلنا خاو ده حشر ايتو لنا ندحرتو لخانكم كتوم ستقولون بتز خدو صنعون خيدا يخيلني سلازي نقول لهنا زطعم هاو كنفترنا هنا توقصاتات هنا سرح نسرح لنا قال تترفع او انتو بركتو كل سبت صبايا ستة زي ترخبا جن محنكار دبها النجار كل يقولون إذا على فنا 15 عامات وياند فطر خناتاتنا يزو بعض خان ساستينا بلا كونن كقصل دخلونا كونن انتاي متكاتو الله ديالنا ابي ኢትዮጵያ من متكاتا خميغر كخمص فيل متكاتا خناتات تردينا فليتنا ግን من الله خمص دخل حجنته زلو صغاغينا تقدنا حشنا خميغر كات صغاغنو صغاغان كالدي نحوارو فتح انتاي كخونا الله بهالانا قفي حرستي نحنا ግን حدش مهزو يبلنا حجي تماهرنا نفطر حدش بروجرام ده كونه دحر خلاي كوينات عالم دنبرت امامتا مصغرنا يو دخفلنا خفلنا دحر تسعن حدا معبل خناتاتون زي قلص صنحكوي نابي قصنعنا نخيد زين چبط بروجرامات الله نبل ابز وانزل من الوقت ادلاينتو ناغون امود اتاغن كمتي اب تسعن حدا ويا مجمريا تسعات تخلفه عدل حجو انت عدل نصوص لدخونه كما يجرنا زمدنا كلتيوم حزبتات ططح زقبر بايتان هواهون نفتر حريا ايكونن زرزراتو انتاي مسل كما يجرنا انا نسرح البال انا كله فولتن دكتاتلن سلوخونه ابز مصدل عمتات انتاي نقبر تاي مدب حزنا لنا احنا نايبينا مدب دي مسكالوت ابز خبابينا دلو حزبتات دلو مدب دي نصاصلنا نريد دي خي اب دو السودان دلو هنتات اب صوماليا دلو هنتات جيبوتي نيشتا هاجر لنا زارباين هلنجن تزغخبه صقم اب جيبوتي صنح سرعتات بجكا نحرج هاجر كوين جيبوتي انت تبهله تزخف التحساسبه في سرعات صنح دحر ولاد في نما بلد مزه جيبوتي خم ابي ودب حب نايز خباب بالمنتي إرتران إثيوبيا كتصال الله ونياتون دهري إرتران إثيوبيا تسامي أنك سرعة خوينن عسبن باسعن كم ودبات متكاتا سلدي ركبو جيبوتي راح ترف سلدخونت جيبوتي فتيان ويانا وين حزب إثيوبيا فتيا ديكونه كلتين هاجرات كتصال الله سرع أيفالنكم دبهالات تحساسبات صبيبي أي كيدين حوارون أي سرحني كالوت أبزوبا دلو حيلتات أبتفلالي هاجرات دلو يسفولي ربحات بحلوين زي دلو هنتات إثيوبيان إيرتران تتبعيشن ترعين تركيسنا نحضر وي مخسم نركب دبهالات تحساس بقى وصاصعكم من سلازغول لهنا بزغباب دلنا بزغودو دلنا حبيرنا نسراح قبسي سعودية خليج تفلالي هاجرات ابز خباب غودونا نبلن تناب غودونا دلو هاجرات ناي حبار عدل سلازخونه ناي مسا ولدتات عدل ناي حبار سلازخونه دين مخاخرلو مخنيات يلن نفس وكف حزبي ناتو الاولونت ناتو ناصنت الله امود اتاغن ناي حبار ربحاتاتون سلازلونا ابز حجن هنان حزبي اثيوبيان حبيرنا سرحلينا نبلو دلنا قالوا ده يحوسلو مخنياتون يلن
الرئيمو كبر بريزيدنت سلتي ذهب كان حبرتا بسم كلهم تخطاتلتي نمسجنكا كمتي أقدمنا متوز تأسكو زمزل صومون أب أقدستي زبيتاوي قدايات مغتسلتنا يزي لهم إذا كايدنا قال متى كلوانا تسفى نقبر كم تحسك نوزدينا مالتيو يعني لنا مودعتا نهزي أرترا حدش عمت يتبال حدش عمت روحس حدش عمت يهون هاي بحق حدش عمت موانو ترايديك وانا تقصد سنحنا تزاربنا له نوح جزيد وسدا تمكرتها تابزه هجبس إحنا دلنا كاونا بز حشة قناونا بز تتحى قعزو نكيد خمتي تسميمنا تصاويرنا بتعقستي سريحنا ده حلفناه كومو غيرنا أنا تمسعي قعزنا كنا هنصو بيننا ترايدي كنا بخواب مزلو حزبتاتوين كما غيرنا حبيرنا هم نسرح مخري معداد دليو قدايا كنا كابزي حجي نعطو ذلنا حدش عمد جميرنا نمس عمتات بزحيلة أصاقما هنمرش مس صناي تمنيت حدش عمد صناي ناي قصقاس وعزو ونكيد نقولهم إرتراوان صبوق من يلا يعني الله إن شاء الله هم لمن رغبنا مالتيو ويابز مزل صومو صراحكم ده سريعون مالتي وراءاتهم صبوق يركم تصعفيكم ولا على صوم مالتي إن شاء الله أنا سرحك سريع ساعتكم كانتكم صراحكم سريعهم وصغن كان دسرح مالكم سلبغانا وداديكم دهر صوم من الرغب مالتي نار إن شاء الله زي خبركم تخططت مدبنا مس كبر بريزيدنت إسياس أفوركي كنا كايدو تصنحنا قال محتت أبزي زازي من لنا سلام كتالكم نمزقن يغني لنا جمال إريترا معرق ماتو عقله صنعته نوران دي رورا عب زبن قدلي عب زبن سورة عب تبواتر كرتات زبالي نزابان دي إيرا عبوان ساقام زحنن بلسان كعرارات زيدنن قزع نفسه زعمن أيوة مؤمنو سينا بسماي تلاقيلو أيوة محورو أبصنع مريد تفيلو أخي الوايو تدنسو أي كرمني ونعملو نحماقي زي أنا بريبو بالسلاي ملاي يسو عطا قملي حد ما قلبي تاي عطا قملينا بالمعصية كهوة قبل كوي صورناي طعناتي كيفسس زخع أخوه ماليسي تأتدبيره كيحفز كأدامي قعزة ذخففة ما عصن دحريت يملس عقله مسحيلو زسمري زي ماليسيو زحدس يبلع لندو تقمل بإذا قمتاي زكسكس إذا قمتاي زكسكس قلب خنفع نبوريو كدخل
كدخل على خندم قمالي قعزو من رشاد قتل عيت مدني سخا ما تعلمني سخا قمالي قمال إريترا معرق وماتو عقلو انصنعاتو نوراني رورا عبزبن قدلي عبزبن سورع عبز موانر كرتأت بلي نزابان دي إيرا وانساقم زحن منسان كحرر زيدن قصع نفسه زحن أيوة مؤمنه سينا بسماي تلاقيه أيوة ما محوره أبصن مريت دخيله أخيل ويو تدنسو أي كرمني ونغلو نحما كيزي أربريبو السليم الأيدي يسو أنت جمالك جمالي حد ما قلبيت أنت جمالك جمالي نبل موصل وخبل كقوي صارناي تعناتي كيفسس زخا أخو ماليسه تأتدبيره كيحفز قدامي بعزة تتففع ما عصن دحريت يملس عقله مسحيلو زسمره زي ماليسيو زحدس يبلا لندو تقمل بإذا قمتاي زقسقس زقم تعيز بسكت قلبي خنطح نبريو كل خلاليو كدخل على خنما قمدي بعزو من رشاد قتل عيت مدني نسخا ما تعلمني نسخا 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 سلام كمي تمسيو زخبركم تعزبتي تمال مشيت هاب فنوى زينا تقرنيا بزقات امي جيجا يقريتان حتت نلوم مشيت سترالو زينا انه فلما كاندي نتوتاتهم بريزيدنت إسياس هذا قدست اوانويان زباوي معبادتات كالفتتا كايدوم فستيفال إيرتران نبرتا أستراليا بلوع الدمكات تخفيتهم حمادة زوا ماكل لما وداب سراحة النهرات عوة نتفتات كم